أنت تصفي حجي بفليز بلا من قد ماتيكم زلق المحجي بناتو نايول قي ماتي نيرو حجي جن نودو بموكيلي ماتي زلق أنت نقدركم لكم زلت سني لكم سمعوتير استحيزوا ماتي زلق أبكال إقاسكم كي تهوتو تنعناوز أبنك إذا أبالو ودبكم كم زنجي غيرو زخستخن تايجرو خمسات أبسات كان أتو أفتار استحيز وازن مسأ أبا زي أما تحساسبكم بكم ندري هذا نثنا مايك حمال سمعنا الله مايك حمال هو قرب سمع الله ده اوكي حراي نراها تقلي كبر حاو قدامنا مقتو تقبرلو حاوني وقصالي تيارم زمرحا لا ينحونا ايو نباخا مدرخ سلام كلهم كبرات تخاتتلتي حبر جاقانونا لما عنتي كمتي زتنقركم قاشانا أتو أنتونيو تسفاي أبال فتصام الشماغلي UDC ويكاها حادنت ديمقراسية ولوت إزبل ودب السو حلافي كفلي إيو زينا ويكانا زينا شماغلي حلافيو لو ميحيزولنا ميزولو RST بزعبا من مقانم اتو ويكا اتودب من مالتيو ويكا اتناتهم مرب ايوتاتن ناي مسائي مرب ايوتاتو من كافلنايو بصنيلنا خنسمعون نتزهبن ناستمهرون كلو رينا عبصبو كتا كنوعلن كنمسن من نيوت ناي اكايتي نايزي حبر جاقامنا رومي نرحب بكل المشاهدين ومتابعين غرفة حدر جاقانونا. اليوم نستضيف الأخ أنطونيو تسفاي عضو الوحدة للتغيير الديمقراطي وهو عضو اللجنة التنفيذية مسؤول قسم الإعلام. واليوم نرجو لكم أو نتمنى لكم كل أوقات طيبة ونرجو أن المشاهدين يتابعوا بإسهاب ويناقشوا هذا الموضوع بهدوء وعقلانية. وشكرا حسن المتابعة. تفضل يا أخي أنطونيو تسفاي مدرخنا أخ قرفوي. شكرا جزيلا. يغني لنا تقلي حونا يغني لنا أبزن دي الله خمس خدعة بعلغ خمان قام بل كان يركي عادنا صحن عرب فسحة صبق جركا الله ما يغني لنا موني بشم حدر جاقانو بشم أدرينات المحدارنا يزوروا من قاعد حن متصخن دابلنا حونا كم أوين قد تدغاغام دحر بايتها تغلص انديها ግን ገለገለ ሰባት ዘይፈልጡ ካ ድሕር ባይታኻ ስለ ዘለዎ ድሕር ባይታኻ ገሊጽካ እትርእስቲ ሒዝካዮ መጺኻ ዘለኻ ናኡ ንኽትኣቱ ብኽብሪ ዕድመካ ሞን ኢትካ ሓፈብል ክብር ሓው አንተ ሃሎ ይስማዕ ኣለኹ ዶ هو ግን ቁርብ ድምጽ ወስኸላ ክብር ሓው አንተ ኦኬ ሕራኽኑ ሰላይና ድምጽ ቁርብ ሕጂ ከስማዕ ኣላ ዶ ቁርብ حجة دحنا الله هو حجة دحنا الله حجة خير أوكي أو أبزخ أتحيته غيرلو يا خمي أمسيكم كلكم أبزي بايتو حدري جاقانو نازل لكم دك هاجر مجمرة سلام طيب تحكم أبزي لما أنتي زي حاليتنا حدر جاقانو زكايد بايتو ويكاروم سلف ديمقراسي نود حدنت ديمقراسي نلوتي عديمو مسز بخراخبنا فقدنا كان مسجن نفوتو مالتيو بمقطع أنا أنطونيو تسفاي بحال كان حجي كمزي حدنا زبلتو دقاقي مبزي رمت ينيري حجون أنا أنطونيو كان حجي
بزعبا كالي أرستي حيزي متينيري لو مجن نودب حادنة ديمقراطية ولوتي وكيلة من النوت المقلاتي متيو أنا أنتوني تسفاي بال أب أسمرا كتمات وليد عبي كساب كلا أي درجون أب أسمرا مهيرة مالتيو أب تقابل حرنة إريترا تقاليسة بحريقوتي ناي سمانيان حدن ناي سمانيا عام تمرت زقات ما حد كوينات كاني سدت أمر حيلومي نويح كوينو أب هاجر شودن يغمت يكون دا أمبر كابتي كالسي ننات سنة تقدم بحريقون حرنة زبيريترا أب كالسي أي عرفنا أب إلا تقالسنا سنحنا حجون نقالسال لنا مالتي مو حدري جاقانونا حجون بسمين بسم كلهم مريحنات فتسام شغلن ماكلاي مريحنات أبالات ودو حدنات ديمقراطية ولوتي مسقاناي كأولوالكم يفوتو كالي تي بحقي قدميلو نازم أخفتي زأتوي مأتوي زت تقوملو درفي بحكي عبي قوم نجر زلويو نسمع معمو علم كسم عنا تبليو نسيخ أني حيل دحران لك خلي سمعك اتي نحنا حيلجن نحيل سلام نحيل لمعاتن نحيل سلام قربتنا نحيلي رهوان عبيتن تأمبر اتي حيلي نقونتن نخالق اي كونن مزادر فون معرئة تخيد بزعباتي حيلي ناي مسمع زملكت ود بحادنة نديمقراطية ولوتي تمالي اب انترنت ابتي ويب سايت نانا الا ويب سايت نانا زرقحو نيرو حزبنا انصار ملكاو سرعات هقدف نزكايدو قالسي نقحاتن تمكرون يسنق دلو يزبلمو ازي حدري جغانونا حزبنا تي وانا وحبرتا خركب اب كل اريتران زلو اتحساسبا كله كما قالن كله بكزاتن زغورون بحقي كابتي كقصل زلو كهل زلو اب كل اريتراويان مالتي بزخونه بحقي كساب حجي تي زكايد زلو نسمعون كاتاتولينا نتي اريتراونو كسقمو كعبيو يخيليو كل جزء حنتي سقمتي نقدميت ناخدكا يمو تي عبيت جن يرئن يسمعنا لوي مالتي بزخونه اب كابزي بمقصال انا ار استي بزعبا لهم انتي توهيب نزلو ود بحدنت ديمقراطيا ولوطي مني زبليو ود بحدنت ني ديمقراطيا ولوطي ابز حلفه ورحي نحاسه ويكاني بزيناي غورغوريان ويكا ايروبيان اوقات اصراخا نحاسه كاب 23 كساب 25 فرانكفورت زتخايده زتمسرته سلفيو إذا سلفزي كاب سلسته أكلات ومن قصاصات إريتراوي هزواو من قصاص نفتحي مدرخ نهاجراو زيته كمقا سلفي ديمقراطي حزب إريترا تبهيلو سلستي أبزكايدو وقبائي زتمسرته سلازي اتي دحر بايتا نايزيوم حيلتات كاب مدرخنا هاجراو زيته كاب إريتراوي من قصاص نفتحي كمقا سلف ديمقراطي حزب إريترا زمت حيل سلستيو ازي ابتي كم تزبولكو قاب 23 كساب 25 اب فرانكفورت هاجر جرمن زت قايده ويكا غبائي او قيمو بن حبار وساني وتي بوليتيكا مدبعياتاتو أصدقوا قوامو أصدقوا درو كلتا سالفاي ورحون سالفاي ورح برقت كنبل نخل ناب حزبي بجازيت أو مقلتي وسانيتات
بخل جيرو قاليتو زودبون لومي عبد استفال عليه شنخات عبدنا حزب ناي مرخبه بزحان ويكاني عبتي ناي سوشيال ميديا ون عب انترنت الله unity for democracy changes.com دبلالو مربب حبريتا يديس زبل اب فيسبوك الله اب تويتر الله كومون قرب دعا زي لوم اوان بصعق زحتي لمبر ناي تي في فنوون مسؤوتة حيزو زخيدي مالتي ابز حلف قنيات ابالات ناي زي سلفي اب استفلالي اب راديو ارينا كومون ابزي حدري جغانو زتفلالي كاله اب ناي سمر ابالات فصام شماغله اف بايتو زركوم بزحات نهزبي ملختي ام حلالفومون بقاله اغاطامي تراخيكم ويكاني بزعبات نايت سلفي قال فليتكم كتكونوا تسفى يقبر مالتين سلفي زي زود بزي ود بحدنت ديمقراطيا ولوطي كما يليو ابزي ماتي ويكامني نزبل قرب ندحريت كمالسكم حدا اتي اب كلتشحن 15 اب ورحي حدار كاب سرسران شوعتن كساب سران شعتن اب نيروبي زتقايده وعلا كاوز تبقسي مالتيو ابتي وعلا لعلي 12 زخونو ودبات والكسباتن كومون سيفيك محبرات نايزينا معكنات زتساتفو كله زفولطيو اتي ناي اريتران كونفرنس ندحنت نايت هاجر بزعوا زخيز نبره كونتات نمميات زعلمه يونيرو او قاني بزح او انتاو زخونه ركباتن زررباتن تخايدو اتي بزياده جن نتي مدرخ زمرح زنبره مدرخ بعلاتهم مدرخ نهاجراو زته يوم زمرحو نيرم او قلنا بزحات سلفتات رئيتو تسميعو مالتيو اتي زنبرم صحفاتون او اقريبهم مالتيو يخون امبر ابتي نايروبي زتقايده نا اريتراويان كونفرنس كلهم ديوم تساتيفهم نزبل كلهم اي تساتفون نيرم بغيزي يخون بناي بوتا صقم نيرو جن اتي نتي كونفرنس زدالو بزياده نقولهم نمكاب صعرتات اكايدو نيرو كم تابزينا نسمعو مالتيو انت خنا جن كابتي اخيبا بحاده ناي شماغله وصيو تي شماغله يكون تي نتي كونفرنس زدالوه بوانو دغاغيمو نتا اخيباواتات ككايد زي مخالو انا حجي تي مخنيات كغلصو قات زي كالكو اب 2010 شوعتن اورحي حدارون بتماساسالي اب كتما فرانكفورت اخيبا تخايدو مالتيو اون بزحات السلفتات تساتيفهم بمبارو بمرخبو بزحان سميعهم ويفلتكم كتكونوا تخوليهم ابو كابتي اب نايروبي استخايده كونفرنس بزحشه اتي كونفرنس زتسمع معلو 27 زخونو ابالات بورد نايتي مريحنت اقيمو نتي حدنت نقدميت نخصقوم نمقبار صعرتات زتخايده نيرو اون دغف رخيبو بدحرزي اتي اب مونغو اريتران بوليتيكان حيلتات اتيوم غغلناي سيفيكن والقسبات زنبرون نزي غدايزي تسمامي عبنو نبزح وان قصيلو مالت سلازي كاب 2015 كساب 2019 زلو نا 4 عامتيو بمنصر اتي اب هاجرنا زكايد زلو قفعن ጭቆናን መከራን ስደት ሃልዋት መንእስያትን አረጋውያን ሽማግለታት ኣብ ዓድና بحفشق اتي اب تحت ملكاو سرعه ግደፍ ዝካየድ ዘሎ ንኩሉ ዘሸግሪው ማዕረክንደይ ንዓናውን ኣብ ስደት ዘለና ከም ዘሸግረና ኣብ ሕቶ ምልክት ዘኣቱ ኣይኮነን
እዚ ማለት ከዓ እቲ ግዜ ንውሓት ኣብ መንጎ 15 17 ናይ 2 ዓመት ዝነበረ ነዊሕ ግዜ ንምባል እዩ እንተኾነ ግን ኣብ እቲ እዋንቲ እቲ ሓይልታት ብዘይ ምቁራጽ ሰንበት ኣኼባታት እንዳካየደ ክሰርሕ ጸኒሑ ጽቡቕ ኣውንታ ዝኾነ ገምጋማትን መጽናዕቱን ይቕርብ ነይሩ እንተኾነ ኣብ መንጎኡ ገገለ ስርሓት ተረኺቡ ማለት እዩ ሓደ እንታይ እዩ እዚ ናይ ኣብ ከተማ ስቶክሆልም ዝተካየደ ናይ ሃገራዊ ባይቶ ጉባኤ ክካየድ ከም ዘለዎ ተራእዩ ማለት እዩ ካልኣይ እውን ገገለ ውድባት ክልተኣዊ ስምምዓት ከምዚ ንሕና ብሓድነት ዝበጻሕናዮ ንሓድነት ዝኸይድ መስርሕ ስለ ዝነበረውን ነቲ ጉዳይ ቀጻልነቱ ኣይተራእየን በብምኽንያቶም ቅቡል ምኽንያት እዩ ከዓ ምኽንያቱ ኣወንዚፍካ ትኸይድ ብድሕሪኡ ተመሊስካ ነቲ ጉዳይ እውን ክኸብድ ስለ ዝኽእል እቲ ነገር ቅቡል ነይሩ ከምቲ ዝገመትናዮ እውን ሃገራዊ ባይቶ ወይ ከዓኒ ዋዕላ ኤሪትራዊ ሃገራዊ ንዲሞክራሲያዊ ለውጢ ኣብ ስቶክሆልም ጉባኤኦም ካልኣይ ጉባኤ ኣካይዶም ከምቲ ዝረኣኽሞ ከዓ ብዓወት ተዛዚሙ ማለት እዩ እቲ ካልእ ዝነበረ ሓደ እቲ ናይ ኤፒዲፒ ማለት እዩ ንሶምን ኣብ ፍራንክፎርት ዝተኻየደ ሓድነት መስርሕ ኣካይዶም ማለት እዩ እቲ ምንቅስቃሳት ከምዚ ኢሉ ምስ ከደ ሰለስተ ምንቅስቃሳት ኣብቲ ዝቐፀለ ክትዓት ማለት እዩ ወይ ከዓ እቲ ናይ ከምዚ መስርሕ ንሓድነት ንምብፃሕ መድረኽ ከምኡውን ኤሪትራዊ ምንቅስቃስ ንፍትሒ ከምኡውን ሰልፊ ዲሞክራሲ ህዝቢ ኤሪትራ ነዚ ጉዳይ እዚ ኣብ መወዳእቱ ክበፅሕ ከም ዘለዎን እንተኮይኑ እውን ብሓድነት ክዛዘም ዘለዎ ከም ሓደ ውድብ ኮይና ክንወፅእ ተባሂሉ ንዝተገብረ ስምምዕ ጸዲቁ በዚ ምክንያት ከኣኒ መሰጋገሪ መሪሕነት ንእለቱ ቆይሙ ኣሰናዳኢት ናይ ሰነዳት መጽናዕቲ ሽማግለ ናይ ሎጂስቲክ ወፅኦም እውን ነቲ ጉባኤ ክሳብ እቲ መዓልቲ ጉባኤ ዝተካየደሉ 23 ነሓሴ ክሳብ 25 2019 ናይ ዝሒዝና ዘለና ዓመት ማለት እዩ እዚአን ሰለስቲአን ውድባ እዚአን ሰለስቲአን ምንቅስቃሳት ሓደ ውዳበ ፈጢረን እቲ ውዳበ ከኣኒ ውድብ ሓደ ዲሞክራሲ ለውጢ ተባሂሉ ተሰይሙ በዚ ከኣኒ ናቱ ኣርማ ሒዙ ፖለቲካዊ መደብውን ቀዋሙን ሒዙ ብቀዳምነት እቲ ስሙ ከዓ ከም ዝኽለኩም ፀናሕኩ ማለት እዩ ካብዚ ቀፂሉ ምስ ህዝቢ ከራኽቦ ዝኽእል መስመራት ናይ ዌብሳይት ኣብ ናይ ፌስቡክ ከምቲ ካልእ ምንቅስቃሳትን ሰልፍታትን ውድባት እውን ነፍሱ ክኢሉ ብኸምኡ ይጓዓዝ ኣሎ እቲ ዕላማ ናይ ውድብ ሓድነት ንዲሞክራሲያዊ ቃልሲ ኩሉ ኣብ ትሕቲ ሓደ ጽላል ኣንጻር ምልካዊ ስርዓት ህግደፍ ንምቅላስ ክብል ከሎ እቲ ኣንጻር ምልካዊ ስርዓት ህግደፍ ዝቃለስ ዘሎ ሓይልታት ብዘይ ቅድሚ ኩነት ሓይሉ ኣጎልቢቱ ፍልልያቱ መሚውን ኣጽኒዑን ብሓደ ኮይኑ ንምልካዊ ስርዓት ህግደፍ ንምምካት እዚ ካብቲ ቀንዲ ዕላማ ናይ ውድብ ሓድነት ንዲሞክራሲ ለውጢ ውድብ ሓድነት ንዲሞክራሲ ለውጢ ነዚ ሓድነት እዚ ወይ ከዓ ነዚ ውድብ እዚ ክምስርት ከሎ ንበይኑ ክቅፅል ወይ ከዓ ከም ዘለዎ ናይ ዚኦም ሰለስተ ምንቅስቃሳት ሓይሊ ኮይኑ ዘይኮነስ ናይ መላእ ህዝቢ ኤሪትራ ሓይሊ ክኸውን ብቀጻሊ ከምቲ ዝጀመሮ ክሰርሕን ክደክምን ክዛተን ክዛረብን ክሕብርን ክዕድምን ከም ዘለዎ ይተበጊሱ ማለት እዩ
እዚ ናይ ቀረባ ዕላማታት ክኾን ከሎ እቲ ናይ ርሑቕ ዕላማታት ከዓ ኣብ ኤሪትራ ልዕላውነት ሕጊ ማሕበራዊ ፍትሒ ዲሞክራሲ ሰላም ዝነገሳ ናይ ኩሎም ኤሪትራውያን ዜጋታት ድምፂ ዝስማዓሉ መሰል ክብሪ ዜጋታት ዝሕለወሉ ናይ ኩሉ ኤሪትራዊ ዝኾነት ሃገር ንምምስራት ብሓደ ህዝባዊ ቅዋም ዝተመርፀ ምሕደራ ኣብ ኤሪትራ ንክህልውን ደጊፉ ነቲ ናይ ርሑቕ ዕላማታት እዩ ማለት እዩ ኣብ ኤሪትራ እቲ ክህሉ ዝኽእል ምሕደራ ብዋንነት ህዝቢ ብተሳትፎ ልዑል ተሳትፎ ህዝቢ ኮይኑ ከምቲ ኩልና እንጽበዮ ዲሞክራሲያዊ ቅዋም ንኽመሓደር ከዓ እቲ ናይ ርሑቕ ዕላማታት ናይ ውድብ ሓድነት ንዲሞክራሲ ለውጢ እዩ መጻኢ መደባት እውን ኣብ ክልዚ ዕላማታት ናይ ውድብ ሓድነት ንዲሞክራሲ ለውጢ ዝተኣሳሰረ እዩ ግን ውድብ ሓድነት ንዲሞክራሲ ለውጢ በይኑ ክገብሮ ዝኽእል ወይ እውን በይኑ ክኸዶ ዝኽእል መስርሕ ስለ ዝኾነ ምድግጋፍን ምትሕብባርን ናይ ኤሪትራውያን ሓይልታት ኣብ ደንበ ተቃውሞ ሰልፍታት ውድባት ሲቪክ ማሕበራት በብደረጅኡን መጠኑን ምትሕጋዝን ምትሕባርን ከም ዘለውን ይርኢ ማለት እዩ ኣብ ዘካይዶ መዓልታዊ ንጥፈታት ወይ እውን ኣብቲ ንህዝቢ ዝዝርግሖ ጽሑፋት ይኹን ብሂላት ወይ እውን ከምዚ ምስ ህዝቢ ኣብ ንካይዶ ርክባት እውን ካብዚ መስመር እዚ ከይወፃና እቲ ናይ ኤሪትራዊ ዜጋ ናይ ኤሪትራዊ ደላይ ፍትሒ ደንበ ተቃውሞ ፖለቲካዊ ሓይልታት ጥርናፈ ክሳብ እቲ ንህዝቢ ኤሪትራ አልዒልዎ ዘሎ ሕቶታት ዝምልስ ክኸይድ ምዃኑ ኣሚኑ ዝተበገሰ ሓይሊ ማለት እዩ ውድብ ሓድነት ንዲሞክራሲ ለውጢ ኣብ ክልዚ እቲ ዘካይዶ ንጥፈታትን እቲ ዝሒዝዎ ዘሎ ናይ ቃልሲ ዕጣቅ ማለት እዩ ስለዚ ኣብ ዝሓለፈ ግዜ ብዝተፈላለየ ምኽንያት ንዘውፅኦ ጽሑፋት ይኹን ምስ ህዝቢ ኣብ ዘካይዶ ርክባት ይኹን ድሮ ክሳብ ሕጂ እውን ከይድዎ ወይ ንዝኸዶ ዘሎ ርክባት ኣብ ዝተፈላለየ ንሓድነት ንዝምልከት እታ ብእጃሙ ንህዝቢ ኤሪትራ ክጣበቀሉ ዘለዋ ናይ ሓድነት መስርሕ ኣባላት መሪሕነት ይኹን ኣባላት ውድባት ይኹን ክሳተፍዎ ኣብ ምግባር ልዑል ተራ ክጻወት ጸኒሑ እዩ ከምቲ ኣቀዲመ እውን ኣብ ምእተዊ ዝበልክዎ ሓው ስሌማን ሕሴን ኣፈ ባይቶ ሓው ሓመድ ድራር ከምኡውን ኣብ ወንበር ፈጻሚ ሽማግለ ኣቶ ተስፋ ሚካኤል ዮሐንስ ምስ ቲቪ ኤሬና ዝገበሮ ቃል ማሕተት ስሌማን ሕሴን እውን ኣብዚ መጺ ዝተዛረቡ ሓደ ካብቲ ንሕና ምስ ህዝቢ ዘለና ርክባት ምስቶም ካልኦት ሓይልታት እንመሓላልፎ መልእኽቲ ናይ ዝዓይነት ኣገባብ ካልኡውን ካብዚ ናይ ሕድሪ ጀጋኑ ወጻኢ ብዝኾነ በቲ ናይ ኢንተርኔት ኣቢልና ክንረኽቦ ንኽእል ማለት እዩ ብፍላይ ከዓኒ ኣብቲ ህዝባዊ ምንቅስቃስ ወይ ከዓ ህዝባዊ ናዕቢ ዝካየድ ዘለውን ገደና ተራና ንኽንጫወት እቲ ካባና ዝጥለብ መጀመርያ ከም ሃገራውያን ከምኡውን ከም ውድብ ሓድነት ዲሞክራሲያዊ ለውጢ እውን እጃምና ኣብ ንሕተተሉ ክንምልስ ኩሉ ግዜ ቁርባት ኮይና ንኸይድ ዘለና ኢና ስለዚ እቲ ንሕና ነካይዶ ቃልሲ ናይ መጻ መደባትናን ፖለቲካዊ ሓይልታት ኤሪትራ ቀረባ ዝምድና ምስ ህዝቡ ምስ ዜጋታቱ ምስ መንእስያት ደቂ ኣንስትዮ ይኹን ኩሉ ኣካላት ናይ ህዝብና ብቅርቢ ንዘሎ ሽግራት እንዳፈታሕኻን እንዳኣለኻን ናብቲ ዝለዓለ መደባትን ምጥምጣም ዝሓተሉ ጉዳይ ንምስግጋር መደባት ሰሪዑ ይቃለስ ማለት እዩ ስለዚ ውድብ ሓድነት ንዲሞክራሲያዊ ለውጢ ናይዚ ከምዚ ዓይነት ኣካይዳ ባህሪ ዘለዎ እዩ መብዛሕትኡ እቲ ካብ መሰረታት ዝመጽእ ይኹን ሕቶ ወይ ምስ መሰረታት ንዝካየድ ናይ መሪሕነትን ናይ መሰረታትን ዝበሃል ነገር እውን ዳርጋ እቲ ስርዒት ግድን ክህሉን ዘሎ ተዘይኮነ ናይ ሓሳብ ኣራርኣያ ይኹን
ናይ ሪእቶ ናማሃብ ናይ ሙሳድ ይኹን ሕቶ ናይ ምሕታት ይኹን ዝኾነ ይኹን ገደብ ከም ዘይብሉ ካ በዚ ከረጋግጸልኩም ይፈቱ እዚ ማለት እንታዩ ውድብ ሓድነት ንዲሞክራሲ ለውጢ ውድብ ናይቶም ኩሎም ኣባላት ዳእምበር ውድብ ናይ መሪሕነት ወይ ከዓ ውድብ ናይቲ ኣብ ላዕሊ ሓላፍነት ወሲዱ ዝንቃሳቀስ ዘሎ ኣካል ከም ዘይኮነውን ርዱእ ክኸውን ይደሊ በዚ ምክንያት እዚ ከዓ እቲ ሓይሊ ቀጻሊ ካብ ግዜ ናብ ግዜ እንዳበረኸ ክኸይድ ከም ዝኽእልውን ገለ ይንፍቲ ማለት እዩ ስለዚ ኩሉ ግዜ እቲ ንሕና ንኽተሎ ከዓ ኣባላትና ዝደልይዎ ኣባላትና ዝሓሸ መንገዲ ንዝበልዎ ፍቱን ዝኾነ ናይ ቃልሲ ተመክሮ ኣልዒልና ንኽንከይድውን ተቐሪብናሉ ዘለናዩ ቅድሚ እቲ ናብዚ ሙሉእ ሓድነት ምብጻሕውን ናይዚ ዓይነት ባህሪ ዝነበሮ መሰረታት ድሓዘይ ነይሩ ማለት እዩ ነቲ ንግዚያዊ መሪሕነት ዝመረጾ ዋላውን ነዚ ሕጂ ዝመረጾ መሪሕነት ከይዱ ሓደ መሓዛ ውድብ ወይ ሓደ መሓዛ ሰልፊ ሒዙ ክመጽእ ጥራሕ ይድጽበ እቲ ኣባል ናይ ሰልፊ እዚ ማለት እዩ ስለዚ እንታይ ማለት እዩ ነቲ መሪሕነት ከይድካ ስራሕ ከይድካ ተዛተ ከይድካ ተላዘብ ከይድካ ተሰማማዕ እዩ ዝብሎ ማለት እዩ ስለዚ ብምዕቀኒ ናይቲ መሪሕናና ቅዋም ከም ተዓንቶ ዝገለጽክዎ ሓንቲ ዲሞክራሲያዊት ኤርትራ ንምህናጽ ናይ በይንና ዕማም ከም ዘይኮነ ስለ ንፈልጥ ናይቲ ዝኸይድ ቃልሲውን ናብዚ ንምዕኳኽ ዝካየድ ዘሎ ቃልሲ ምዃኑውን ከይሓበርኩ ክሓልፍ ኣይደልን እየ ስለዚ እቲ ሓላፍነት ናይቲ ውድብ ብዓብዩ ኣብ መሰረታት ኣብ ኣባላት ናይቲ ሰልፊ እንግዳዓ ዘሎ ኮይኑውን ስለ ድስማዕ እቲ መሪሕነት በይኑ ዝፀሮ ነገር ከም ዘየሎን ንሓድነት እውን ኣብ ትሕቲ ዝኾነ ይኹን ኩነታት ነቲ ንልዕላውነት ኤርትራ ሃገር ኤርትራ ንሓድነት ህዝባን መሬታን ዝኣምን ዘበለ ኩሉ ሓይልታት ኣብ ዘተ ተሰማሚዑ አንጻር መልካው ስርዓተ ግደፍ ንዘካይዶ ቃልሲ ጉልበቱ ክሕይል ኣተሓሳስብኡ ክበዝሕ ንዝኾነ ሸነኻቱውን እቲ መንገዲ ክቐለሉ ዝኽእል ኣብቲ ደንበ ተቃውሞ ዘሎ ሸኸም ኣብ ኩሉና ክባጽሕን ብዝቐለለ መንገዲ ከዓ ተጠርኒፍናን ተወዲብናን አንጻር መልካው ስርዓት ናይ ዝነካይዶ ቃልሲ አንጻር መልካው ስርዓተ ግደፍ ናይ ነካይዶ ቃልሲውን ኣሳልጦን ዓወትን ከብጽሐና ዝኽእል እምነት ዝብል እምነቱን ኣብኡ ኣብቲ ኣረኣያን ኣብቲ ኣተሓሳስባን ኣብቲ ዕላማታትን ናይ ውድብ ሓድነት ንዲሞክራሲ ለውጢ ዝተመስረተን ወይ ከዓኒ ዝተወሰነን ዕላማታት እዩ ክብል ይደፍር ማለት እዩ ስለዚ ውድብ ሓድነት ንዲሞክራሲ ለውጢ መንዩ ንዝብል ከምቲ ድሕሪ ቅድም ኢለ ዝገለጽክዎ ናይቲ ድሕረ ባይታናቱ ካበይ ኣትሒዙ ከም ዝጀመረ ኣብይ ደረጃ ከም ዝበጽሐ ክገልጽ እየ ጸኒሐ ማለት እዩ ዕላማታቱ እውን ነቲ ናይ ኩሉ መንፈስ ተስፋ ትጽቢት ናይ ህዝቢ ኤርትራ ንኽማላእ ንብሎ ወይ ከዓ ኩሉና ንብሎ ንሕና ከዓ ብፍላይ እንብሎን ኣገባብ መስርሕ ተኸቲልና ንኸይድ ኣለና ማለት እዩ ካብ ዓሚ ሎሚ ይሕሸና ምኽንያቱ እዚ ናይ ሰለስተ ምንቅስቃሳት ምጥርናፍ ሓደ ዓወት ንቅድሚት እዩ ከምኡውን ካብዚ ናህና ሓድነት ወፃውን ብኻልእ ዝተኻየደ ስምምዕውን ንሕና ከም መክሰብ ናህና ከም መክሰብ ናይ ኤርትራዊ ከም መክሰብ አንጻር መልካው ስርዓት ህግደፍ ዝካየድ ሓይሊ መክሰብ ጌርና ንወስዶ ናይ ሃገራዊ ባይቶ ካልኣይ ጉባኤ ምግባረውን ንዓና ነቶም ደንበ ተቃውምቲ ንደላይ ፍትሕ ህዝብናውን ሓደ ስጉምቲ ንቅድሚት ምዃኑውን ንወስዶ ካልእ እቲ ዝካየድ ዘሎ ከዓ መዘና ዘይብሉ ሓያል ናይ ህዝቢ ናዕብውን ናይ ኣክልውን እቲ ብዓብዩ ንዓና ኣብ ሓደ ከስምረናን ኣብ ሓደ ክጥርንፈናን ዝገብር ዘሎ ናህሪ ናይ ህዝብና ምንቅስቃሱን ካብ ግምት ዝረሓቐን ወይ ከዓ ካብ ግምት ዝወፃ ኣይኮነን ብኣንጻሩ እኳ ደኣ እዚ ህዝቢ እዚ
زيادة دفع حيلي نايزي بوليتيكا حيلتات كوينو كقتل كم أدلاينو تخا قون نقول نخينو نسترف حتى ملسنا حتى حزبنا كملس زلنا تسفاتات عابي بمخانيو إذا خطأ صوت سنحكو أب حزبي عابي تسفا سخيعو إريتراوي داغماي تنساء زرئي اللي زلو أب بوليتيكا حيلتات يكون أب حزباو منقسقاسات يكون مالتيو سزي ودو حدنة ديمقراس لو تقع نايز عينة زي منقسقاسات بعبي اندا دقفة مورالاوي يكون كالون باستخالة متن كدقاقفن كحيلنون زيت عريو زي زخي زلو ناي أكل منقسقاس زخي زلو ناي حزبي نعبخاني كله اتي أبدن بتقاومة زلو حزبنا أبيلو حزبنا أنصار سرعة زي مخته معسي زلعلو زبلو زنبرخا جزيو آخيلو إنه زيناي يأكل أبمل العالم تقاهيرو زلو زكايد حدا أكل مقالس نايتي ودب حدنة ديمقراطيا لو تقينو بتي قن زخيد كابانا نزدله كاب أتومون نحنا ندليو تقالس خصا مودا سرعة تقدف كخيد مخانون ودب حدنة ديمقراطيا قالسي زسعرلون زسرحلون زلي إذا أجابا سرارحن أكايدان جن تي أجابو حليو أجابو حليو ملكو حليو كخيد نايتي ترنافة زتقلبو عبي قداي سلازخونه ودب حدنة ديمقراطيا قالسي أبزي بمأمان كا بملء لبي يدقفو يقالسلو بتحدوغن كا كم تعنتو يزولكو صلال بوليتيكا حيلتات إريترا أب حادة سميرو أنصار ملكاو سرعة هقدف كدم علو زخل بايتا أنصار ملكاو سرعة هقدف كدم علو زخل بوتا كحز قدن سلازخونا خا بزمن قدزي ناهقراوي بوليتيكاوي دبلوماسياو سرحات ني إريتراوي نتسا دليتن نابتا ندليان نبهقان إريترا كأني بزمن قدزي نحد حدنا تخابيرنا نحد حدنا تزاتينا كبوت حزلنا قداي سلازخونون ازي مسمر ازي كمناتو عتقي حيزو زقالس زلو ودب ايو كبل يدفرمو حجي من الباش ابتي زربا ابزي تطو كبلي قلقلي كابزي منيو ودب حدنة ديمقراس لوطي علامو مدباتو نزبل ابتي حتون رئيتون من الباش كبره يخل دبل تسفالني سلازي تعنيلكم نسمعكمني يمسجن أنا أنتوني سفاي ودب حدنة ديمقراسي لوتي وكيل لومي زي عينتو مدري كقرب بتسمعني دستان كا إندا قلتكو نايلومي نحجي أبزياء تطويل لخو يلي دقيمة يغني اللي بلوكم مايك فري حراي كبر حونا تقلاسي أنطونيو نتي تقطعنا صنحكا منيو حد ويكا حد نتاوي ديمقراسيوي نلوتي ديمقراسيوي لوتي مني زبل سألي ختبنا صنحكا سمعت له حدا سلازي نزعنا سألي ختبنا صنحكا خمس كنا كافت بشمين بشم لاين صبغ غيركا تمايكا بحزا لوين صبغ اوكي اوصياتو لا محنسب حكس يتكحف بالله ريد اوف غبرلكا اتم قالوت كاني ابتي دسمعكم مو ار اسحيزو مصيص صنح غاشانا نعقد حطو يدكم حف كتبلو بخبرون عندكم موني يتكحف بالله أو السوس اللي زخنا قدام يحطونا بي أنا نرجع خاوني كتقصر يوم قادمين كنسخاسك أي حال عللت يتكحف بالله لا يوم يتكحف بالله حتى قدر لك كمالت كوي أوكي الجحف بالك الله
نابها أي تنقص أصلا مسمر ما تكحمق اللهم قال الله محزة ما يكنبه لا يا محزة ما يفنيال كله حزوا له اوكي سوري تكنيكاو ጸገሚ እምባር ነዚ ስእሊ ክትበና ጸናሕካ خمسكنا كافتو بشمين حدري جانا ببدرجو نخريو أبره كتب لنا ون ممزني نسلسته ودبات زوجتكمو ممزنيات وي نتبتات كابتن نايتون ودبات ناي بوليتيكايو وي كامدبعيو زمرتكمو انتايو اب حزب إيرتران هاجر إيرتران بتمركزه نسون سفيح سلي قلت مو انتايت ممزن روعي مزن اختبلت صنحكا ودبات منين انتاي نيرو بوليتيكاوي علمان اب حزب إيرترا يكون زمرتكمو مزيان مسرحك انتاي نزبل سلي نختبنا ناب مدرخ نختمت مسكنا كفتو يغني لي حداتي مرجع ناي حدا مرجع ينبرن ناي كله مرجع ينيرو كمتي أقدم زغلصكو تي زمدناتات ندحريت تمليسو ولاون ابزي نويح وان ناي دنب تقامو وي كاني اب دياسبورا زنبره قالسي اب نحد حدو اب حد حدو زتزامده حيلتات اكو انت نبره ابزي مጨረሻ ግን እዚ ሰለስቲው بفلاي دحرزي اب هاجرنا اب لعل منእስያት ዝወርዝ ዝነበረ ግፍዕታት ናይ ላምፔዶሳ ናይ ዓዳ አቤቶ ኣብቲ ድሕር ኢሉ ዝመጽእ ዓበይቲ ተረኽቦታት ندنب تقامو اب حدنت نخمص بحزبي زقربلو زنبره حتى كلنا نفلطن مكورني مالتي ات ነገርት ግን بستفعل ምክንያት انا كملسو ዘይክእል ይኹን ናይ ነፍስ ወከፍ ውድብ ነናቱ ጸገማት ዝነበረ እዩ ኢለ ክሓልፎ ዝደል ማለት እዩ ኣብ ሓድነት ዘይመንጻናውን እቲ ዓቢ መልሲ ማለት እዩ እዘን ሰለስተ ውድባት ከምቲ ዝበልኮ ድሕርቲ ናይ نيروبي كونفرنس مالتي اب 2017 اب هاجر جيرمان فرانكفورت زتخايده داغماي كونفرنس نيري مالتي اب كونفرنس ابالات بورد ناي مرحنات تمريصم يخدو نيرم مالتيهم ازيم ابالات بورد امنوسو كف سمون سنبت اندا ترخبو بزعبا ز ጉዳይ يصنع نيرم مالتي ازي مسرح زي انداخده كله كمتي عنتو يزغلصكو حده اتي ناي وعلا غزيو انداخله يخيد سلازنبره بخلته ايد اون كسر سلازيكل اتي اقالبو توم ابالات وعلا نتي وعلا نمعوات وي كاني هاجرا بايتو ديمقراسيا لوطي غباء كعوتو يقالسو سلازنبرو ازي ناي سنبت اخيباون مستقال اخيباتاتهم يغاراچو سلازنبرو بزحات سلفتات كم تزبلكو نقبل مخنيات ابزي صنيحهم كساتفهم خانهم مبصعاتهم كيدهم مالتي سازيتي ترف حيلي حدا ابال نايتي هاجراوي بايتون ديمقراسي لوط اينبرن بز مخنيات زخاني تي تاريخ زنبر امام ابزبانهم سل زورده وياب حلافنتهم سل زورده امودا تاخذ صحوه سل زلومون نتي بمعدو نحبار سرحات وي كان حبار صلال تريفو بحدنت كنقصلالنا سل استوهله اب حدنت كاتو اتي كونتات ناي هاجرنام اتي تمكن بسلت نايت غزي قديدوم مالتي قديدونات غزي دنكا بعبيو انصار ملكاو سرعات قدف نقالسكا بخما أجابب كنقصل زأمنالو ጉዳይ ስለዝኾነ እቲ ማዕቀኒታት እንታዩ እቲዮም ኤሪትራን ዜጋታት ቅድም ሕጂ ኣብ ቃልሲ ምሳና ዝጸንሖም ኣብ ልዕላውነት ኤሪትራ ልዕላውነት ሕጊ ዘኣምንዮም ሓድነት መሬትን ህዝቢ ኤሪትራ ዘኣምንዮም ኣብ ፖለቲካዊ ወይ ከዓ ሴኩላር ዝኾነ ምምሕዳር ዘኣምንዮም በዚ መንገዲ ከዓ እቲ ዝተረፈ ጉዕዞ ነዊሕ ኣይኮነን እንታይ ደኣ ነዚ ኣኪብካ ኣብ ሓደ ተጠርኒፍካ አንጻር መልካው ስርዓት ግደፍ ንኽካይድ ቃልሲ ኣብነት ንምዃን ነይሩ ማለት እዩ በዚ መንገዲ ከኣኒ እቲ ሓይልታት ኣብ 6 ወርሒ ጽዑቕ ስርዓት ብምክያድ ቀሊል ነገር ኣይነበረን ሎምኮ ውድብ ሓድነት ንዲሞክራሲያዊ ለውጢ ኢልና ክንዛረብ ከለና እቲ ዝመጾ መገዲ እቲ ዝጠልቦ መስርሕን
እቲ ምትእስሳርን ምድላዋትን ቀሊል ከም ዘይነበረውን ክገልጾ ይፈቱ ምክንያቱ ኣብ ዝተፈላለየ ቦታ ሃሊኻ ነዚ ዓይነት ናይ ሰለስተ ኣብ ዝተፈላለየ ተሞክሮታት ዝጸንሐ ወይ ኣብ ምንቅስቃስ ዝጸንሐ ኣብ ሓደ ከተሕብሮ ቀሊል እኳ ተዘይነበረ እስጉን ተሰጊሩ ብፍላይ ከዓ እቶም ናይ መሰጋገሪ መሪሕነት ኮይኖም ነቲ ናይ ሓድነት መስርሕ ዝመርሕዎ ዝነበሩ ዋጋ ግዜ ዋጋ ናይ ስድሮም ስርሖምን ከምኡን ኩሉ እቲ በቲ እናታቶም ዓይነት ውደባ ወይ ከዓ ንሕና ከም ሰልፊ ነርና ማለት እዩ ህዝባዊ ምንቅስቃስ ነይሮም መድረኽ እውን በቲ ሓደ ዘይ ፖለቲካዊ ምንቅስቃስ ነይሩ ማለት እዩ ስለዚ እዚ ሓይልታት እዚ ኣብ ሓደ ቦታ ከተምፀውን ቀሊል ብዘይ መንባሩ ድሕሪ ክንደይ ክትዓዊቱ ማለት እዩ ተሓፈሻው መምዘነ ግን ሃገራውነት ልዕላውነት ሕጊ ማዕርነት ህዝቢ ኤርትራ ዝኣምን እዩ ስለዚ እዚ ከኣኒ ክሳብቲ ንሕና ንደልዮ ብቅዋም ኤርትራ ዝቕለስ ህዝቢ ኤርትራ ክሳብ ዝመጽእ ዘሎ ሰልፍታት ክሳብ ዝመጽእ ከኣኒ እዚ እቲ ንሕና ኩሉውን ኣብ ደንበ ተቃውሞ ዝጥቀመሉ መምዘነ ስለ ዝኾነ ልዕሊ ኩሉ ከኣኒ ኣብ መንጎኻ ምትእምማን ምፍጣር ስለ ዝኾነ በዛ ኣገባብ እዚ ከዓ ተጓዒዝናዮ ማለት እዩ ስለዚ እቲ ክውንነት ናይቲ ውድብ ሓድነት ዲሞክራሲ እውን ብኩሉ እቲ መልክዕ ናይ ህዝቢ ኤርትራ ለቢሱ ወይ ከዓ ናይቲ ኩሉ ሕብረ ብሄራዊ ዝኾነ ኣቃውማ ዘለዎ ፖለቲካዊ ሰልፊ ምዃኑ ከዓ ዝያዳ እቲ ንዓና ኣብ ሓደ ከምፃና ዝኽእል መንገዲ ጋና እውን ንፅዕረሉን ንቃለሰሉን ዘለና መንገድን ኣገባብን እዩ ዝሓሸ ኣገባብ እንድሕር ረኺብና እውን ካብኡ ብዝበለፀ ኣገባብ ምስቶም ተሪፎም ዘለዉ ሓይልታት ብሓባር ክንሰርሓሉ ኩሉ ንድሕነት ህዝብን ሃገርን ኣንጻር ምልካዊ ስርዓት ሕጊ ደፍኒ ነይሩ እቲ መዐቀኒ ስለዚ በዚኣ ክምለስ ኣይፈቱ ይቐኒየለይ ሕራይ ተቓላሳይ ኣንቶኒዮ እቲ ክትበና ፀናሕካት ናይ ዩዲሲ ስእሊ እቲ ረዋሒ ዝመረፆ ሓደ ሃገራዊ ክኸውን ኣለዎ ኤርትራዊ ምንቅስቃስ ክኸውን ኣለዎ ካልኣይ ከዓ ነቲ ሕብረ ሰልፋዊ ንሕብረተሰብ ኤርትራ ብኩሉ ዝውክል ክኸውን ኣለዎ ዝብል ክወስድ ፀኒሐ ካብዚ ነዚ ጉዳያት እዚ እቲ ክኸዶ ፀንሐ መገድታት እቲ ረዋሒታት ዝወሰድኩሞ መስተን ካልኦት እውን ምስከሙ ምስተን ፖለቲካዊ ውድባትን ወይ ከዓ ዘይ ፖለቲካውያን ዝኾና ውድባት ትኸዶ ፀናሕኩም እዚ ዓይነት እዚ ረዋሒታት ብምውሳድ እዩ ኣብቲ ሰልፊ መፅዩ እዚ ዓይነት እዚ ክመፅእ ከሎ ዝፀንሖ ክብን ለጠቕን ወይ ከዓ ዩዲሲ ከም ፖሊሲ ናቱ ዘይድግፎ ኣብቲ ውድቡ ብፖለቲካዊ ረኣያ ይኹን ናይ ደገ ምሕዝነት ይኹን ናይ ካልእ ዝበሃል እስከ ገለ ስእሊ እንድሕር ተቐምጠልና ኮይንካ ዓሚቕና እቲ ውድብ ስጋዕ ክንደይ ዋይድ ስፕሬድ ዝኾነ ኣተሓሳስባ ወይ ከዓ ሃገራዊ ዝኾነ ኣተሓሳስባ ሓደ ስእሊ ከርእየና ስለኽእል ንምባል እዩ ትሕቶ ንህዝቢ ክንገድፎ ኢና ንድሓር ግን በብደረጅኡ እንድሕር መፂናዮ እቲ ሕቶ እውን ኣብኡ ተበጊሱ ሓደ ርድኢት ትፈጥር እሞ ፅቡቅ ዝኾነ ሓበሬታን ምውሃብን ኣፍልጦ መኒ ዩዲሲ ወይ ከዓ ሓደለ መኒ ዝውድብ እዚ ንምባል እቲ ህዝቢ ንኽፈልጦ እውን ሓጋዚ ኮይኑ ስማዕኒ ማለት እየ ስለዚ ካብዚ ተበጊስካ እቲ ከም ውድብ ክቆም ከሎ ናይ ሰለስተ ኮሊሽን ከም ምዃኑ ወይ ከዓ ናይ ሰለስተ ውድባት ተሓዊሱ ዝመፀ እዩ ነዚ ነገራት እዚ ክመፅእ ከሎ ግን እቲ ለውጢ ከዓ ኣብቲ ውሽጢ ውድብ ዝገበሮ እዩ ካብዚ ወፃኢ ከም ውድብ ተቓላሳይ ኣንቶኒዮ ስኻብ ናይቲ ሜድያ ስለ ዝኾንካ ናይታ ፍጻሜ ሽማግለ ምስ ስለ ዝኾንካ ነቲ ውድብ ኢና ትሕቶና ነቲ ውድብ ዝምልከት እዩ ውልቃዊ ሕቶ ኣይኮነን ነቲ ውድብ ዝምልከት እዩ ዝኾነ ዝኹን ከምቲ ኣድሚ ዝገለፀቶ ነቲ ውድብ ኣይኮናን ዘለና ቅድሚ ናብኡ ምኻድና ግን ቅርፁ እንታይ እዩ ሓጅለ ድበሃል ትውድብ ቅርፁ እንታይ እዩ ካብ ፍጻሜ ሽማግለ ጀሚርካ እቲ ብምሉእ ቅርፂ ሓደ ስእሊ ክትበና ሓደ ውድብ ክንፈልጦ እንታይ ትቅርፁ ንምፍላጥ ናባኻ መድረኽ ኣብቲ ቅድም ኢለ ክዛረቦ ፀናሕኩ እቲ ናይ መወዳእታ መልክዕ ናይቲ ውድብ ሓድነት ዲሞክራሲያዊ ለውጢ ኣብ ምንታይ በፂሕ ኢለ ዝሃብኮ ስእሊ እቲ መልክዕ ናይቲ ሕብረ ብሄራዊ ኤርትራ ይመስል ዝበልክዎ
نحنا كم قدم كنت أبتي ناي زكاية زنبرة زتا زقربنا يكونن كوميلكاون كتقرب هيتخليني خا زقنا سلفي زلو حيلي حيزوز مت مالتي تي نحنا جن كوميلو زتصنح ودابه دحره بايتا زلو ودابه كوينو ترخيبو نمالت يسا أبتيا مالتي كال تزبلكايو حقيو حدا ودب قوم كله انتاي تناتو قرص انتايو تي ستراكچر ناتو حدا نحنا تزل على سلطان زلو غباء مالتي دحر غباء خات ماكلاي بايتو ماكلاي بايتو كاب 25 ابالات ماكلاي بايتو زقوم خوينو 21 قومتيوم 4 خاني تطبابقت له مالتيوم كاب زي وشت بايتو شوعته ابالات فصام شماغللو ابومبر ዋና ጸሐፊ ናይ ወጻው ጉዳይ ናይ ገንዘባዊ ናይ ማህበራዊ ጉዳይ ናይ ዜና ናይ ስርርዕ ገንዘባዊ ጉዳይ ተባሂሎም ካ አባላት አለው ማለት እዩ ድሕርዚ ናይ ውድብ ኣብ ዞባ መምሕዳራት ካሎ ድሮ ኣብ ዜናውን ኣብ ዝሓለፈ ሰሙናት ከም ዝራእኹሞ እቲ ኣብ መቋም ናይቲ ዞባ መሪሕነት ኣብ መቋም ገጹ ይኸይዳሎ እዚ ውድብ ካብ ዝቆም ብዙሕ ይገበረን ግን ካ ብዙሕ ውጽኢታት ወይ ከኣነ ብዙሕ ናይቲ ኣብ ጉባኤ ዝሓንጸጾ ኣብ ምትግባር ይሰርሓሎ ማለት እዩ ሓደ ነቲ ውድብ ቁርጻት ሒዙ ብኸምኡ ክጓዓዝ ማለት እዩ ኣብ ወንበር ኣፍ ባይተሎ ኣብ ወንበር ፈጻሚ ሽማግለ ኣባላት ባይተሎ ማለት እዩ ፈጻሚ ሽማግለውን ስርሖም ኣካይዶም ዳርጋ ሕጂ ኣብ ትግባረ ገጾም ዝኸዱ ዘለዎም ማለት እዮም كمخاتي أبالات نزي فلو كجبرون زوبا چنفر سلزدلون ازون أب زوبا أمريكا أوروبا خمنا بستفلالي زوباتات أستراليا كالن كا تي مسرحي كايدالو أبز حتى رجزيون جوبايتاتهم أكايدهم ناي زوبا شماغل مريضهم بدحريون چنفرات ككم تي بزحناي تي بوتاتات چنفرات وجلاتن كقومو أب مسرح يركبالو مالتيو ስለዚህ እቲ ስርዒታዊ ቅርጻ ናይ ውድብ ሓድነትን ዲሞክራሲ ለውጢ ከምዚ ይመስል ማለት እዩ ሶ ኣብዚ ኣወዲ ኣለሁ ቴንክ ዩ ማይክ ፍሪ ኣራይ ተዓላሳይ አንቶኒዮ ነቲ ቅርጺ ናይቲ ውድብ ትን ኣባላቱ መሪሕነቱ نخلو نقرأ سلزخنا اسكا ليلة زاكل من يوم زم مرحنا تولن دلها اب بومبر سقع زخلو زلو من يوم خنفلطهم نخلو حبراو سئلي نخهلونا من يوم كابتن سلسته ابالات توهاكيلهم زمصوتن كوليجن دفترا ابالات حدا حدا زلوم نحر كوينهم اسبح سبل مدرك كبكا من يوم كتلالينا خنفلطو ስለዝኾነ ናኡ በብደረጃቱ መድረክ ንመጽእ ናኡ ክንከይቶም ኣባላት መን እዮም ትመርሕነት መን እዩ ተኣቦ ወንበር መን እዩ እዚ እናፈለጥና ክንከይድ ማለት እዩ ማይክ ተኸላሳይ አንቶኒዮ ማይክ ካለኻ መስለኒ የለኻን መስለኒ ንሕር ኣለኻ ኮይንካ ሓደ ሓደ እስከ ፅሓፍ ኦኬ ሕጂ ከሰምዓን ለኻ ዶ ያ ሕጂ መፂኻ ኣለኻ ቴንክ ዩ ኦኬ ሶሪ ሕጂ እቲ ኣቕሪብ ካ ዘለኻ ሕቶ ቅድሚ ሕጂ እውን ኣብ መራኸቢ ብዙሓን ተዘርጊሑ ነይሩ ብዝኾነ ብናትኩም ድማንድ ኸ እቲኦም ኣባላት ባይቶ እዞም ስዕብዮም ኣብ ቀዳማይ መስራቲ ጉባኤ ናይ ውድብ ሓድነትን ዲሞክራሲ ዝተመረፁ ንለውጢ ዝተመርፁ እዞም ስዕብዮም ማለት እዩ ፍሮይን ገብረ ጻድቕ መስፍን ሓጎስ ሓመድ ድራር محمد برهان بلاتا سليمان آدم حسين تجاهنس كيدانة عالم يوحنس جيلواي سعيد ياسين إبراهيم تسوين كايل يوحنس ساباف سايه برهانة جبر خريستوس أنطونيو تسفاي تخلى سنبت تخلى دكتور أسفاو تخسته إفريم تافرة سليمان صديق كبروم جرينت دسبلة جبر هوت هانس حساي دكتور بحلبي እዚኣቶም ተንቆም ተኾኑ ከለው እቲኦም ተጠባበቅቱ ወይ ከኣኒ ከ4 ኣሕመድ አልቀይሲ መንግስቲ ኣብ ጎበዛይ ወልዱ ነጋሲ መድሃኔ አንድ ሃይማኖት ይባሃሉ ማለት እዮም ስለዚህ
እዚኦም ኣባላት ማእከላይ መሪሕነት ናይ ውድብ ሓድነት ንዲሞክራሲ ለውጥ እዮም يغنيلي حراي ثانك يو تليلا تحفشو نتون دحرت ديفلت سبون كلنا وانت لازخل نتسالي نمنصا دغاغيمنا تي حد بلا ويكا يو دي سي من مخانو نفلات اب هاغراوي كابزوم تاسو صنحكا بلوم ناي قديم تقالستن اكوتي سلفتات زنورون خوين رايني زي اكايدا زخا حفشاوي دق نستيو زحاقه مسل ازود بزي بخو ما قديت سالي اختبرنا صنحكا حدا هاو بيكتشر وسيدنا لنا نزي قدات زي يو دي سي كم حدا ودب ابتي ناي بوليتيكا ايرترا ابزمت نينا يو زقامو ويكاتي زفقدون دحبحبون ويكا نت زقامو اب مونغو بوليتيكا ايرترا أكايدا هاجرنا داتو بوليتيكاوي سك سئل ختبنا نتي positive and negative up to politics دكالا خللو ناب إرتراوي بوليتيكاوي سلف خياتو سئل ختبنا نتايتي قاومو سلامتاي نتي ودب وكيل كا خاتبنا دلها موت ودب نينا يو زغت نينا يو زقاوم نينا يو زي عدم كساتف ابيناي بوليتيكاوي أكايدا زي عدم مستي دغاون وشطاون ريليشنشيبو نتايو تودب سي حدا ودب كبحال كله public relationship ومستدقى foreign relationship ودلو امنتاي تمركزي نزل خنفوت حدا ودب تفوتو خلها كل دغاون مسمن زبل سلازلو انتايو اسكنزي ابرخ كتب لنا مو تزبزح شعو نابتي حتون قال انزلو او تبقيسو تسالي حيزو صنحمو تحتو تطح ndaخونه خيد مالتي مايكري وصبو حجي ودب حدነት ዲሞክራሲ ለውጥ ሓደ መንቀሳቀሲ እቲ ቀዳማይ ናና ምዕራፍ እቲ ቆዋም ኤሪትራ እቲ ቆዋም ኤሪትራ ብሰፊሕ ህዝብና ከምኻን ፖለቲካውን ሓይልታት ኢምፕሊመንት ምስተገብረ እዚ ንሕና ነካይዶ ዘለና ግንባር ስለ ዝኾነ እዚ ውድብ ስለ ዝኾነ ናይ ዝተፈላለዩ ኣረኣያ ዘለዎ ውድብ ስለ ዝኾነ ሕጂ ብዛዕባቲ መጻኢ ከም ሰልፊ ወይ ከዓ ከም ሓደ ፉሊ አይዲዮሎጂ ዘለዎ ሰልፊ ኮይኑ ኣይኮነን ዝቃለስ ዘሎ ማለት እዩ ግን ብዕውሩ ከማን ንዝኾነ ተኸዶ ማለት ኣይኮንካን ንሱ ቅድምቲ ኣብቲ ንሕና ንደልዮ ወይ ከዓ ታ መጻኢት ኤሪትራ ክትከውን ንደልያ ትጽቢታትን ድሌታትን ባህግን ኣሎ ማለት እዩ ሓደ እንታዩ እቲ قوام إريترا بسفيح تساتفو ናይ ህዝቢ ኤሪትራ ምስተተኽለ ኣብታ ሃገር ክህሉ ዝኽእል ዘይመእኩል ምሕደራ ሓደ ከምቲ ኣቀዲመ ዝበልኮ ዕልማናዊ ዝኾነ ወይ ከዓ ሴኩላር ዝኾነ መንግስቲ ኣብታ ሃገር ንምህላው ማለት እዩ ስለዚ እዚ ሴኩላር መንግስቲ ኣብታ ሃገር ምህላው ንኩሉ ነገር ክገልጽ ዝኽእል ማለት እዩ ብድሕሪኡ ንሕና እቲ قوامي ዝኽልክልን ዘፈቅድን ዳንበር ንሕና ከም ውድብ ሓድነት ንዲሞክራሲያዊ ለውጢ ኣብዚ ሎሞ እዋን ኮይና እዚ ክኽልከል እዚ ክፍቀድ ኣሎ ኣይንብልና ግን ከም ዝብለካ ዘለኹ ከም ኩሉ ኤሪትራ ባህጊ ስለ ዘለና ህዝቢ ኤሪትራ ብዝተሳተፎ ብዝትከል قوام ኢና ንምራሕ ኢና ንብል ዘለና ማለት እዩ ህዝቢ ኤሪትራ ይናዓና ከፍቅደልና ዝኽእል ማለት እዩ ንሕና ኣይኮንናን ኤሪትራ ነፍቅዶም ማለት እዩ ግን እቲ ባህግታትናን ድሌታትናን ከዓ ከም ዝኽብለካ ጸናሕኩ ሓደ ዘይመእኩል ምምሕዳር ፖለቲካዊ ዝኾነ ወይ ከዓ ዕልማናዊ ዝኾነ ስተ ኣብ ኤሪትራ ንክህሉ ማለት እዩ ካልእ እቲ ድሕር ዝኾነ ወይ ከዓ ከስርሐና ዘይክእል ጸኒሕ ባህላውን ንደቂ ኣንስትዮ ዝምልከት ናይ ተሳትፎ ናይ መንእስያት ከምኡ ናይቲ ፖለቲካዊ ሓይልታት ኣብ ኤሪትራ ክህሉ ዝኽእል ማዕረ ተሳታፍነት ንክህሉ ንምርግጋጽ مثلا كبرن حزب إريترا تحليو كخيد سبات كتصحفو خلو سبات رئيتهم كقولت خلو سبات دقيفهم ويتقايمهم سلام وسلف خبر زخلو بايتا ناي من تصافي مالتي سلازي اتي مصاي بوليتيكا إريترا ابتي قوام بعبي اكو زغلص انتخونه نحنا ون بعور بحق زيبلنا كنكيد مالتي يكونن مالتي سلازي حزب إريترا اتي حبر بهر إريترا ኣብቲ ናይ መጻኢት ሃገሩን ህዝቡን ከኣኒ
ዝለዓለ ግደን እጃምን ዕድልን መሰልን ክብርን ተዋሂቡኻ ክዋሳእ ከም ዘለካ ንኣምን ማለት እዩ ናይ ሃይማኖት ነፃነት እምነቱን ንኣምን ማለት እዩ ኣብ መንጎ ፖለቲካን ሃይማኖቱን ምትእትታው ከዓ ክህሉ ከም ዘይብሉ ከዓ ንኣምን ማለት እዩ ስለዚ ሃይማኖት ብሃይማኖቱ ከይድ ፖለቲካ ብምምሕዳር ሃገር ክኸይድ ከዓ እዚ ከዓ ንኣምን ማለት እዩ ስለዚ እቲ ሓፈሻዊ ስእሊ ናህና ዝያዳ ክንፀርን ክግለፅን ዝኽእል እቲ ቅዋም ኣብ ኤርትራ ኩልና ኣብ ሓደ ኮይና ብንተኽሎ ቅዋም እዩ ክውሰን ድኽእል ዳ እምበር ከም ኢፒዲፒ እቲ ድሌትን ሃንቆልታን ትፅቢትናን ኢና ንሕና ክንገልፅ ንኽእል እዚ ትፅቢት እዚ ከዓ ኣብ ነፍሲ ወከፍ ፖለቲካዊ ሓይሊ ኤርትራ ከምኡውን እቲ ሲቪክ ማሕበራት ዘሎ ኮይኑ ይስምዓኒ ኣብዚ እውን ኣይንፈላለየና ስለዚ ንሕና ነፍቅዶን ንኽልክሎን ነገር የለን እቲ ዘፍቅዶን ዝኽልክሎን እቲ ነፃይ ቅዋም ናይ ኤርትራ እዩ ኣብኡ ንምብፃሕ ከዓ እዚአን ዝጠቐስክዎን ከዓ እቲ ድሌትና ባህግታትና ተስፋታትና ከዓ ከምዚ ሕጂ ምስ ህዝቢ ተራኺብና ንዘራርበሉ ዘለና ኣብ ኤርትራ ዘይምእኩል ምሕደራ ክህሉ ኣብ ኤርትራ ብተሳትፎ ህዝቢ ዝቆውም ሃገራዊ ዲሞክራሲያዊ ቅዋም ክህሉ በቲ ቅዋም ተማእዚዝና ክንከይድ ኣብ መንጎና ብምርድዳእ ፀገማትና ንክንፈትሕ እዚ ዝብል እዩ ስለዚ እቲ ቅዋም ኣዝዩ ሰፊሕ እዩ እቲ ናህና ፖለቲካዊ ፕሮግራም እውን ኣዝዩ ሰፊሕ እዩ ክሳብ 15-16 ገጽ ከም ውድብ ማለት እዩ ዝሓዘይ ማለት እዩ ሰልፊ ተዝኸውንኮ ካብኡ ንላዕሊ ክኸውን ይኽእል ማለት እዩ እዚ ግን ከም ውድብ ኣብቲ ሓፈሻዊ ንረዳዳእሉን ንሰማምዓሉን ጉዳይ እዚ እዩ ስለዚ እምነት ናይ ሃገር ክህሉ ኣለዎ ናይ እምነት ሓድነት መሬትን ህዝብን ክህሉ ኣለዎ ሴኩላር ምምሕዳር ክህሉ ኣለዎ ዘይምእኩል ምምሕዳር ክህሉ ኣለዎ እቲ ዘይምእኩል ምሕደራ ግን ብካልእ ሽም ዝተጎልበበ ዘይኮነ ከምቲ ዘለዎ ፀኒሕ እቲ ናይ ማእከል ባህሊ ዝኾነ ናይ ህዝቢ ኤርትራ ኣካይዳ ንዕኡ መሲሉ ክኸይድ ብማእከላይ መንግስቲ ዝተጠርነፈ ዘይምእኩል ምሕደራ ክኸውን ኢልና ንኣምን እዩ ማለት እዩ ስለዚ እዚ እውን ከም ድሌት ኣብ መብዛሕትኡ ሰልፍታትን ምንቅስቃስን ትሰምዖ ስለ ዝኾነ ናይ ውድብ ሓድነት ዲሞክራሲ ለውጥ እውን እዚ ዓይነት እዚ ድሌትን ተስፋን ትፅቢትን ኣሎ ክብል ይኽእል ማለት እዩ ማይክ ፍሪ ሓራይ ተቃላሳይ አንቶኒዮ ኣባል ማእከላይ ሽማግለ ናይ ኢቢሲ ወይ ከዓ ሓደ በለ እቲ ክትበና ፀንሕካ ስእሊ እቲ ውድብ ኣቃውሙ ናይ ተሳትፎ መሰል ናይ ደቂ ኣንስትዮ ማዕርነት ተመርከሰ አይዲዮሎጂ ወይ ከዓ ተሓሳስባ ዘለዎ ዝኾነን ፖለቲካዊ ምንቅስቃስ እዩ ስለዚ እዚ ኩሉ ኩነታት ክተብርሃና ፀንሕካ ከመስግነካ ፈቱ ናልባሽ ከም ተወሳኺ ንኣድሚን ዕድል ክባ እሞ ኣድሚን ብኡ ደረጃ እውን እቲ ዘለዎ ኩነታት እንዳበለት ናይ ዕረፍቲ ግዜ ክትሕብረና እያ ካብኡ ናብኡ ናብቲ ዘለናዮ ስእልታት መግለፂታት ክንከይድና ማለት እዩ ስለዚ ዕድል ንኣድሚን ክባ يغنينا لنا كبر حوتي طمرن نحكي يغنينا موني حجي كم ناي جزا حتى طري زي كوني قادمين هنا لين خوينو كم حتى تصني حمو تم كانوا يدكم حفابلكم حتى خبرنا عندكم ادريس باغوني ريد اوفر لكم نبخا قدامي ابرمكم كيدنا مالتي ابرمكم وردينا حتى زلكم كاب دحر بدحريو نمنتاي كمزي ازي تفصمت نمنتاي كمزي ازي كونت يلنا خمهب حج حتتم دحري ادريس باغون نيرو ادمي خيانا نرجع دحنك بكاي اوكي هو تفتح لي سلسله بالكل مالي يغني لي انا سي يغني لنا انتني حوي صبق مهار زخونه نجر كانا افت مجلسيخا حنتي متايل كانا
زي سلسة ودبات زي تحنافس انكالوسي أرما ون جيري ويلكانا حقها تأرما حجي أنا خري أخلقه تأرما نايزي حدلة أبتي لعلوها يتساقاماي حانت قتليا أنا إرترا سئل الله أبتي تحتاي كأ سئلنا سبات الله نأشتن عبيتن سئلتات زلوه لعلي 25 زخونو سبات الله أبتي أرما مالتي إذا أرمازي انتايو ترجمو سلمنتايو خم خجبر تدليو زيات حنت ختبرها لنا انت خيلك انت حد تزلخو تأرما خمسي انتاي ترجمو يا تا حتى مالتي كالأيتي إذا سلسة ودباتي كسمر انكالوسي كاب حدا كلتشحن عصرت حمشتن جميريو نزي نايم التحبار أمر جميرو كاب نيروبي جميرو إلكا تقص أني حقانت زي تقاقية مالتي أبت وانتيسي اتي إبيديبز بهال حدا نسخم مقالناتكم مقالناتو زخونكم حجي أو كلتشين عصرت حامشتن جن أي نوركم بهالا يعني تزي تقاقية مالتي ويكا كتفنشالو تفتنو نيركم ديكم أفتوانتي كاب كلتشين عصر حمشتنينا جميرنايو زبل زعباسي أي تردأني نمو قرب كتبرها انت خيل كان عاسي صبغتي انا مبالي اذا كنت حتى يغني لي ودي له انتني حاول هالو اسمع له بزعباتا ناي ارما ጉዳይ ከምቲ ዝገለጽካዮ ካርታ ኤርትራ ቀጠልያ ሕብሪ ኣሎ ከምኡን ህዝቢ ዝተፈላለዩ ማለሲ ብጾታ ይኹን ብዕድመ ዝተፈዩ ህዝቢ ዘለዎ ኣብ ልሙዕ ሳዕሪ ከምኡን ባሕሪ ዘመልክት እዩ ስለዚ እቲ ልምዓት ናይ ኤርትራ እዩ እቲ ካርታ ኤርትራ ማለት እዩ እቲ ህዝቢ ከዓኒ ጾታ ዕድመን ብዘይፈሊ ናይ ጉዳይ ሃገር ንዝምልከት እዩ እቲ ለምለም እዩ እቲ ሰማያዊ ከዓ ባሕሪ ናይ ኤርትራ ማለት እዩ እንተኾነ እቲ ንሕና ከም ዝብለካ ዘለኹ ናይ 3 ወርሒ ዕድመ ዘለና ውድብ ስለ ዝኾና ነቲ ናይ ኣርማ እውን ኣብ ድሮውን ሕጂ ተመሓይሽ ወፂሎ ማለት እዩ ግን ዝያዳ ናይ ኣርማ መልክዕ ሒዙ ወፂሎ ማለት እዩ እቲ ሽዑ ዝተገብረ ግን ጉባኤ ዝወሰኖ ህዝቢ ማእከል ዝገበረ ወይ ከዓኒ እቲ ውድብ ናይ ህዝቢ ብከም ምዃኑ ንህዝቢ ክንገረሉ ዝኽእል ኣርማይ ማለት እዩ ካልኻታ ኤርትራውያን ዜጋታት ደቂ ሃገር ኤርትራ ምዃኑ ዘርኢ ማለት እዩ ካልኻ እቲ ህዝቢ ማለት ስለዚ ብዙሕ ኣብዚ ዝመፀ ርእይቶ ንምውሳብ ወይ ከዓኒ ነቲ ስእሊ ኣኪብካ ኣብ ሓደ ንምግባር ፍልይ ዝበለ ክእለት ስለ ዘድልዮ ብኣጋጣሚ እውን እዞም ፍልይ ክእለት ዘለዎም እውን ኣብዚ ውድብ ሓድነትን ዲሞክራሲ ለውጢ ስለ ዘለው ካብ ፅባሕ ክማን ኣይትነውሕን እያ ተስፋ ገብር ኤርትራን ሕድሪ ጀጋኑ ተሓባቢሮምና እዚኣ ኣርማ ብዝበለፀት መልክዕ ከም ነቕርበልኩም የረጋግፅ ማለት እዩ ስለዚ እቲ ኣርማ ኣሎ ግን ተመሓይሹ ተወዲኡ ክሳብ ዝመፅእ ኢና ንፅበ ስለዚ ምስቲ ዕድመ ዝኸይድ ማለት ካልእ እቲ ከም ሰልፊ ዲሞክራሲ ህዝቢ ኤርትራስ ካብ 2015 ሲ ኣይነበርኩምን ልክዕ ኣይነበርናን ግን ድሕሪ ባይታ ኣመፃፅኣ ከገልፅ ኤርትራዊ ሓይሊ ስለ ዝኾነ መንቀሊ ኣብ 2017 ከም ክልተ ሰልፊ ዲሞክራሲ ህዝቢ ኤርትራ ዝነበርናሉ ከዓ ስለ ዝተፈፀመ እቲ ነገር ቆራሪፀ ንኸየቕርቦ ዳእምበር ኣብቲ ትብሎ ዘለኻ እዋን ንሕና ሓደ ሰልፊ ኢና ነርና ማለት እዩ ኣብ ክልተ ሰልፊ ዲሞክራሲ ህዝቢ ኤርትራ ኣይተመቃቐልናን ነርና ማለት እዩ ግን እቲ ስእሊ ሙሉእ ክህልዎ መበገሲ ናይቲ ስእሊ ካበይ ከም ዝነበረ ማለት እዩ ድሓር እውን ምስ ተፈላለና እውን ነቲ መስመር ሒዝና ነቲ ዕላማ ሒዝና
نتي مترناف ناي إريتران أقداسنة الله سلزبناون تنتقلنا تطوعي بلنان سعيبنا يو بزي مخنيات زي خانتي تسئلي بحر بايتان تايكم زنبري كقلت زتقدد كمبر لك علىها أفتوانتي اتي عينت ناي من فنجال ويكاني اتي مفللاي اي ترائين نيرو مالتيو حبو أجنداغن اي نبرن كام مجمريا خصام مجرشا اتي زخدنا مسرح قولتن نهزبي يكون أبالات نزاربولون نقولتن زنبرنا ايو كبل يدفر سلازي تسفى قبر لذي أنمال سعاقي كون مايك فري اوكي انا لا لوين هلا قاعد يحطوا ولا هنكيدا حطوا لك هذه لوين حاول وين ابتي نحطون ريتون بحر بس احنا خويا دميلا نالباش ابتي انا قصلتها انا نرجع له نوات بسنا نقصل محمد رح اوكي حري اوكي ثانك يو هذا سايت تسفاي مز توساخي تقدر صنحكا اتي اماتاتان ግርጭታት ደምርዳን ካብ ሓውና ኢድሪስ ባጎን ዝመፀካ ሕቶ ናስ ሓቢልካ ትገልጽ ንሕካ ክልተ ሕቶታት ሱኻ እንታይ እዩ ኣብዚ ክየድ ፀንሐ ቃልሲ ናይ ፖለቲካ ባዕብዩ ኣብ ስእሊ ወይ እቲ ስርዓት ዝገብሮ ናይ ወያነ ምትእትታው አለው ዝባሃል አለው ዩዲሲ ነዚ እንታይ ኣብ መግለጽ ትወሉ ኣብኡ ዝሃበቶ መግለጽን ዘለዋ እንድሕር ኣሎ ኮይኑ ዝሃበቶ መግለጽታት ወይ ዝሃበቶ ርእይቶ ሓደ እዩ ካልኣይ ኣብ ምስማር ዶብ ኤርትራ ዘለዋ ረኣያን ንኽትግበር ዝሓፈቶ ወይ መግለጽ ዘውፀቶ እንድሕር ኣሎ ኮይኑ ክልተ ሳልሳይ ኣብ ንህዝቢ ኤርትራ ኣብ ምፍልላይ ኣብ ናይ ሃይማኖት ናይ ኣውራጃ ክነጥፉ ዝፀንሑ ንኣሽቱ ብብገሳታት ዝገብሩ ስጋዕ ምፍንጫል ዝብል ራእይ ዘለዎም ውድባት ዝሃበቶ ተሪር መግለጺ ካብ ዩዲሲ እንድሕር ኣሎ ኮይኑ ምስተቃለካ መጠን ሃብቲ ናይ ኢንፎርሜሽን ስለ ዘለካ ስከ ካብኡ መግለጺ ሃበና ትረታ ሓይላ ሃገራዊት ክንብላ ነቲ ኤርትራ ዘርባሓን ደርባሓን ፖለቲካዊ ምትእትታው ዘለዋ ስታንድ ወይ ከዓ ኣቃውማ እንታይ እዩ ካብ ዩዲሲ ክንፈልጥ ሓደ ውድብ ክበሃል ከሎ ብዛዕባ ሃገር እንድሕር ኮይኑ ዝሓትቶ እንታይ እዩ ዝቃወሞ እንታይ እዩ ንዝበሃል ብዘለካ ክተብርሃልና እሞ ናብ ድሕሪኦም ዘለዉ ሰባት ክንከይድ ማይክሮ ቴንክ ዩ ኣገዳሲ ሕቶዩ እቲ ዘለዓልካዮ ሓደ ካብቲ ነቲ ዕላማታትና ከነፅር ዝኽእል እውን ማለት እዩ ብዛዕባ ናይ ህወሓት ንዝምልከት ንሕና ኣብ ናህና ቃልሲ ካብ ፖለቲካ ኤርትራዊ ክውንነት ዝብገስ ዳ እምበር ካብ ናይ ወያነ ወይ ከዓ ብኡ ዝበሃል ዝኾነ ነገር ከም ዘይብገስ እዚ ኣረጋጊፀ ክነግር ይፈቱ ማለት እዩ ናህና መበገሲ ህላውነት ህዝብና ክውንነትና ንቃልሲ እቲ መስመሪ ናይቲ ህዝቢ ኤርትራ ኢልና እናምኖ ከዓ ኤርትራዊ ድሌትን ተስፋታትን እቲ ን30 ዓመት ዝተቃለሰሉ ኣብዚ 28 ዓመት ከኣኒ ጭኮናን መከራን ክንደይ ሕሰም ዝረኸበሉ ካብዚ መርኣያ ዝብገስ ማለት እዩ ስለዚ ኣብቲ ዝኾነ ይኹን ናይ ግዳማዊ ሓይሊ ኣብዚ ናይ ጉዳይ ኤርትራን ኣፈታትሓ ብጀካ ኤርትራን ካልኦት ቀዳምነት ከም ዘይህብ እዚ ርጉፅ ክኸውን ይደልዮ ወይ እውን ብንጹር ክቕመጥ ይደልዮ ማለት እዩ ስለዚ ውድብ ሓድነትን ዲሞክራሲ ለውጢ ክብገስ ከሎ ካብ ተመክሮ ንባህግን ተስፋን ድሌትን ህዝቢ ኤርትራ ዘማልእ ዳ እምበር ናይ ዝኾነ ይኹን ናይ ወፃእ ሓይሊ ድፍኢትን ከም ዘይኮነ ማለት እዩ ካልእ ብዛዕባ እቲ ናይ ዶብ ንዝምልከት ንሕና እቲ ብ2000 ብ13 ሚያዝያ 2001 ማለት እዩ
أهجراوي بين ماسي أهجرا بتفردي تي ناي موداتان قيادن زولو ناي دوب فتح نقبل مالتي سلازي ازيتي علاوي مغلصي إذن حرجرنا هنا خا نفتي كال حزب إريترا دليتو كرغاغصول زخل دحرزي بينن وسانن مخاني حدا أهجراو دغفالو كالاي ناي بيت فردي ጭብጥታት ዘለዎ ወይ ማለት እዩ ካልእ ብዛዕባ ናይ ምፍልላይ ክሳብ መሰረት ሰውሳኔ ዝኣምኑ ውድባትን ሓይልታትን ዝምልከት ከምታ ኣቀዲመ ዝገለጽኮ እዚ ምጥርናፍ እዚ ኣብ ሓድነት መሬትን ህዝቢ ኤርትራ ዝኣምን ምንቅስቃስ እዩ ኢልና ማለት እዩ ስለዚ እንድሕር ደኣኒ ኣብዚ ዘይንኣምን ኮይና ኻኒ ብዛዕባ እታ ሓንቲ ኤርትራ حدنتا زرغاغصت ኤርትራ ክንዛረብ ዘኽለና ክህሉ ኣይክእልን ማለት እዩ ስለዚህ ደጊምና ደጋጊምናውን ሓድነት መሬትን ህዝቢ ኤርትራ ዝኣምን መንቀሳቀስ በዚ ከዓ ቀጽልና ምስ ኩሎም ፖለቲካን ሓይልታት ኤርትራ ክንዛራረበሉና ማለት ክንዛራረበሉን ክንማጎተሉን ክንዛመደሉን ንኽእል ፖለቲካዊ መደብዕዮ ውሳኔ ናይ መስራቲ ጉባኤ ውድብ ሓድነት ንዲሞክራሲ ለውጢ ምዃኑ ከረጋግጽ ይፈቱ Thank you ودي لهم حراي لذي حدا علامان مجلسيات توصخمو نقاش نحر الله خيلو اب كم زعلات ان خمسي عندت انقصاص نرباش ناي غازيا نكون ناي خالق زبارتي انوت اب هاجر نخفطر زخيل ترير مجلسي كم ودب ذهبكمو اب لعلي ارترا يكون زخيد له ناي بوليتيكال حزنتات كم مجلسي كم يو دي سي ذهبكم وندحر الله خوينو زي أصل دي ملس كالي حتى كاد الله خاو قتيلا جن نزي أمس ملس كالي أبونا إنرجيا حلفوا لي خم داون نحن قتلنا thank you يا غني لي أخير كاني نحنا نتي ناي حزب إريترا حتى ويناي حزب إريترا هنقوتان دليتن كمل زي البوليتيكا أبزي مرحب زحن زبهال تبتيمنا نفسه كف نملس هيكونان مالتي ግን ነቲ ዝዓበ ናይ ድሌት ህዝቢ ኤርትራ ባህገት ጽቤት ህዝቢ ኤርትራ እንድሕር መሊስና ግን ንሰሙን ኣብቲ ውሽጢ ተመሊስሎም ኣሎ ማለት እዩ ስለዚ ንሕና ነቲ ሓያል ዝኾነ ድሌት ነቲ ቀዋምን ነባርን ዝኾነ ናይ ህዝቢ ኤርትራ ንሁን መስሮንቶ እንደሊ መንግስትን ስርዓትን ምስ ኩሎም ደለይቲ ፍትሒ ህዝብና ዝኾኑን ፖለቲካ ደንበ ተቃሞ ፖለቲካ ሓይልታትን دأمبر ناي كمزي كتقصد أنا حاجون أبزي شموم كتقصم ما يدلني ناي زخون حيلتات تطويل كهت ملس زخل جزيان عقمن يلن أب مدام دمتات بتحلون يلن بوليتيكا سلزي كونه مالتي سازي نتي بوليتيكاوي فريز بلا بوليتيكاوي مساع عدل مساع رسو سانينا هزو إريترا كلا خل زخل بوليتيكا أبتل علي أغميت مالتي حدنة حزب إريترا العلاونة حزب إريترا زأمن كبهال كله نزخلو بأنصارو زلو نجر يملس الله مالتي أبتناي إريترا بوليتيكا كون زي كونه نجر يملس الله مالتي سازن إحنا كلن عين بلينا جن تي مدب عيوتاتنا بوليتيكاوي وسانيتاتنا نصريو لعلاونة إريترا زأمن أب حدنة حزب المريتن زأمن دحرون كمزا سعيف كادم تخاون أب ناي دوب ناي محنصات نزملكاتون تي أهجراوي بيت فردي زوسنون كم نقبل بو مسرتون بزي وعلى الحدر دوب إريترا حنصات كم زلو إن أمن ناي تحبر بهر مثلا كبرن إن أمن ناي دك نستيو كم إن أمن نتا أمنت كم نأمن بوليتيكان هايمانوتون ببطو حيزو كخيد من نحلعدو كتحوابر كم نأمن قدم قبل ديالي تسينير مالتيو سازي بزيادة زي برهن حرالون أو تحطتات كبره سلازغل كمزي لا كقربو إفاتو thank you الراي امبار تسلتات متي ابنا انرجا سلتات كتبنا تنحكا تعلامان اقامان
UDC ወይ ከዓ ሓደ በለ ክትበና ፀኒሕካ እቲ ደው ዝብሎ ኣብ ኣህጉራዊ ሕብረተሰብና ተመስረትን ኤርትራ ዘለዋ ሕብረተሰብን ኣብ ደውባታን ነፀረ ፖለቲካዊ ምንቅስቃስ ከም ዝገብርን እዚ ዓይነት ስእሊ ክትበና ፀኒሕካ ክምስግነካ ፈቱ ካብዚ ብምቕፃል ነቦና ኤነርጅያ እንዳሃብና ኣብ ናይ ዕረፍቲ ግዜ ኣብ ዝሌሉ ናብቲ ቀንዲ ድሒሩ ዝመፅእ ዘለካ ኣብቲ ሕቶን መልስን ክንከይድ ኢና በዚ ደረጃ እዚ እውን ንክትምልሰልና ዝገበርካዮ ግዜካ ወኪልካ ዝገበርካና ደጊመ ከመስግነካ ፈቱ ናባኻ ኣቦና ኤነርጅያ ማይክ ፍሪ ክቡር ሓውራ ላይና ወከውን አንተ ተስፋይ አባል ፈጻሚ ሽማግሌ ክልኤ ዜና ፕሮፓጋንዳ ናባኻ ኢና ኤነርጅያ ሕጂ እቲ መስመራ ናባኻ መስመር ሓልየልከን اوكي الله خدو حد النسنا كمل اوكي انا سي قرب تسفى انطونيو انت يوزي ودب حد الناس الديمقراطيا ولوط زبل اطبقوا خبر هالو لو نزه حزبنا انتي مالته ازي ودب حد الناس الديمقراطيا ولوطي كم ودب متن كابتن ካልኦት ውድባት ምትሕንፋጽ ወይም ሓድነት ዝገብራ ዝፈልዮ እንታይ እዩ ንዝብል ብሩህ ክኸውን ኣለዎ እንታይ ማለት እዞም ዝተሰምዩ ሰለስተ ተጠርኒፎም ዝጸንሑ ድሕርቲ ኩሉ ገምጋም ምግባር ነቲ ክትብሎ ጸናሕካ ተስፋ አንቶኒዮ ገምጋም ምግባር እንታይ ሓይሽ እንታይ ኢና ክንገብር ዘለና ንዝብል ክምልሱ ጠለብና ህዝብና እንታይ እዩ ከመይ ተበልና ኢና ምስ ህዝብና ኮይና ንቃለት ዝብል ክምልሱ ፈቲኖም ትመልሶም እንታይ እዩ ከምቲ ናይ ቅድም ዝተገብረ ኣገባብ ሓድነት ንህዝቢ ኣይዕገበን ነቲ እንኸዶ ዝነበርና ቃልሱና ቀዲሙ ስለ ዝጸንሐ ከምቲ ዝበርካዮ ኩላህና ከም ውድብ ከም ሰልፍታት ከም ምንቅስቃሳት ከምዚ ክኾኑ እንተዳ ኮይኖም ኣብ ትሕቲ ቅዋም ክኾኑ ኣለዎ ቅዋም ሃገር ክኾኑ ኣለዎ ስለዚ እንታይ ደኣ ንኹን ተባሂሉ ውድብ ንግበር ውድብ ክንገብር እንታይ ዓይነት ኣገባብ ክንክተል ኣለና ንዝብል ኩላህና ከምዚ ዘለና ፀኒሕና ሓቂቕና ውድብና ኣፍሪስና ከም ብሓድሽ ህዝባዊ ሃገር ዘማእከለ كم دك هاجر هاجراوي ديمقراطياوي زخونه ودب كنقبر لنا ندحريت كنملس لنا مس حزبنا هنكيد لنا حدا هاجراو ودب كنقبر لنا بمبال حقيقهم بمسراتي قباعي زبا بمسراتي قباعي ودب غيرهم كل عالم زلو منقس عسات زنبرو زستساتفو بزي مرخبو بزهان غيرهم زستساتفو بجاكاتهم باكل فرانكفورت زترخو سلازي اتي زفوليو خابتن كالوت ناي متخابات ويم حدنت مغبار كمزي نوع من زي كونه حدش اغباب سونت احققك كم بحدش توديك ودب مغبار بتم شعو زترخو زي اقداسيتيا سمتاي حطنا حزب خات من الاستداخونك انا نرجع ابريت لنا سلامه حطو ابار سلازخونك كبر هالو ما انت كفل له ابار سلازخونك سلازنوركو خاي سمو ابيلك حتى تاينا حجي انت يزلو مالس اصبيقو كبر هالو انت ينزبل سي كملس كخل الله اتي زنبره منكس ودب يخون كمون نايزن سلسته ببين عينتن زقاسقسا زنورا حقيقا كل تزنبرن كساي حقيقا كم بحدش فرانكفورت اب 25 زتقبره مسراتي غباعي غيرن ازي مس حزب خاط عربكا حزب ماكل زخونو خاب زخونو خا اتصم كل نت منقسقاسات من زي كونه نسو كم تزلوا ግን ናይ ሓበራዊ ቃልሲ ኣብታ ሓደ ጽላል ክኸውን ተዳ ኮይኑ ህዝቢ ማእከል ዝገበረ ሓደ ክጥምቶ ዘለዎ ከዓ ነዚ ናይ ያክል ምንቅስቃስ ዓብይ ግምት ከም ዝሃቦ ጌርካ እንተ ትገልጽ ኣመሓሸ ነይሩ የዝብል ደለኹ ሕጂ ሕቶ ይኮነ እናተ ነቲ ነገርሲ መልክዑ ንመሓዚ ነይሩ ይዖን የለ
حرة ثانك يو أنا نرجع حتى يكونت مالتي أنت نتصفى زي حتى يكونت كم رئيتو نعقد دقة إلو أنا نرجع تسيبوني نزي أكمل سلة دلها سمعنا الخضر؟ هالو سمع له خدو حجي سمع الخضر زي عندي رسعنا حجي بزخونه مچم كمزي كبلو صنحه نحنا تي زغبرنايو كم عبي ابنتاو مخانو ابتي قدم كبل غليص نيره تي زخونه ነገር كابتي ابالات نايتي ودب تبغيسو نت زمرصو مريحነት ازغيركم تزي مصاهم يلو قدم خنت امبيرولهم كم زنبره نت مريحነት لحجه تمصنا خلكم حدا ودب حيسكم حدا محبر حيسكم حدا منقصات حيسكم نابز حدነት تزي مصهم زبل نزي انرجيا كبلو صنحه غلاطي مالتي قال لكعيو اتي ودبات حدነት اب زغبرلو نتي زنبره قوام نتي زنبره تحستو ناي نفس وقف منقصاس نابتي زمت زلو حدش ودابه كم حلالفو مخانون كم زي انرجيا خطقصت صنحه كمان ابتي غباء كله كم ولقه كم استساتفه እዩ ገሊጹ ማለት እዩ ግን ከም ኢንዲቪድ እቶም ኩሎም አባላት ኣብቲ ጉባኤ ዝተሳተፉ ንሶም ነዞም ነዚ ውድብ ሓድነት ንዲሞክራሲ ለውጢ ዘቆሙ አላት እዮም ማለት እዩ እቲ መንፈስ ከም መንፈስ ግን ከም ዝብሎ ዘሎ ኩሉ ግዜ መሰረታት ናይቲ ምንቅስቃሳት ናብዚ ዓይነት ኣገባብ ክሳብ ሙሉእ حادنت نابر آية مالتي ولكن حدا من قصاص كونكا تزي تخيدكاسي كم صلال حادنت كم نانصار ملكاو سرعه تقدف نكايدو ابت مئتوي غليصلكم زنوركو تمكرون نقحتن نقسم زلنا ان سرعه زخمه غيرنا نودقو إلنا ابزي تمالي سدنايو رأس عنقت نزب زملكاتي سلازي زي حونا انرجيا كبلو صنحه اقداسنت الله تنكلن سلفتات ودبن سريزن كم ترى ابالات اب غوباياتين كابز سلفزي كابزي منقسقاسي كابز ودبزي كندز زي كونسي بحبار نتي غداي زرانا لعليو كمان تي زتخايدنا 6 ورحي ناي تا مسغاغريت مريحنتون حدا كابتي ابنت زنبري مالتي سزي بزي كم زعينت نريو مسكالوت جن نوادادرلو ايكونن زغن ناي بيننا ناي ودب حدنت ديمقراسيا قالسي زوننو تمكرو كنسو كم زخغلص صنحه خاني نخالق كنكافلون نايز عينت زي مسرح كتقومون نتابع ندفع انبر نوادادرلو ايكوناني كبل دلي هذه اتي تمكرو لك كم تزولو نحنا نفسنا كم ولقه ابتي غباء زتاتولو غداي منبارون مغلاصو كمسغنا يفتو مايك فري اوكي انا هومي بالله خدو كورحو هومي بندحر لها وين كأم مدرخ هومي اوكي ريد اوف دير الكالقمو تا مايك حزه ايش نغينا فتو مسكرم سلام سمع له دي مجمريا سمع انتلو فرغاغسمو حدا غبر لي نحر سمع له مجمرتا ارز مغلصيها غاشا صبو وتاتا كيغبلكا كمان تجلس ارت مغلصيها فتيكالو ارت حتى يجن من 4 يوم صوعكا يوم ارات مرحنت زبلكا يوم مبزحتهم ارت مرحنت ناي ارترا زنوبل خويم تخيدهم اللهم اجي اتممزني نايتي ابتي مالسي تممزني ابتي مرحنت مملصسي كمي يلم بيتمنسينا ارترا كلهم زم سمعكم ادمم يدفو سبات اتقالسي نوح زغبرو يوم كدر خير نرس لذي كمي يونيورتي زم سبات يوم كسالي ارتعنكي نايتي ودبات زمصو
كلهم عبت مرحنات نويح عمد زقبور خلاك هذا عدمون عبيتهم حجي متى كعتها قولوا زي حجر زي يلن حمتي زيات يا سلامتها يوتي نتي ساتفونا حزبي نتي منسيات إريترا بقعت زلو أبز وانزي كساتف زي كل زلو أبسلطان سلامتها زيات حمت حطوي أتخلى أتجن دارجا بزحن ديو أمالهم تحطو علامة نايزي ودي بزي لوم ديوس ويس نطفي حجيب هالاي تناتو أبزوان زي حزب يترا كله أو تهاجر زلو يكون أدقى زلو أب نطف مكسقاس زي حزبي يأكل مريرنا ندابلت حزبي كله وقناتو بعدت حزبي دفيت قبل دولو مدرخ سلازي زي سلسته ودبات حجي قوي مدرت لها نالباش علامو انتاي لوم ديس نطف مكسقاس زلو كالاي غزي ابتي اقاومو ፖለቲካ በጽሕፈትናቱ ምንም መሊቲቲ ፖለቲካዊ በጽሕፈትናቱ በዓል ምንም من يأبو وانبرو يزون بعلو تتردانا بتاع مصبويو قنابت مجلسيها أعطيته حساب بتاع صوبو كون رخيبو يالله هو مالات فتصمت شماقله مالات كادي فومي هو فتصمت شماقله أبو وانبر نايتي سلفي ما اللوو إيش حرة ثانك يو نايبه حق تصبح حطاتي حديثك زين احنا كنا حطو كندالو لصرحنا صفاوين حديثك يا خموني انت اللي تصفاي تا حطو ناي هومي بنصرتي يعني را جيدا ناي مدسي كبيرلو زبل حطوي مالسي كلهم تم ابكي حلفنا زلو سبات كلهم عبيتي مالسي عدم اسياس زلومي تم اسياسك توم من أسيات كجيد أما بيرلو زبل حتى أخوينا ترد عنه مني سن حطتاتنا بحق تصبقت حتى حتيت وما أنتنا تسفاي ببقعت كتن لساهم تخلق يرد عن دينا بخا مدرك غني اللي تصبق حتى يو حدن تايو تي همي بزقربو حتى توم أبالات مريحنات كمتي زقلتك أبتي نويحناي مريحنات صفحات لصنحيهم حجه كمان زقصل زلويم توم منسيات ك يلون دي زبل الله منسيات الله حججن مالسي ازيوم منسيات كبل كله ابتي منقصاصنا هنا بدرجه مريحنتون الله دقنشتون الله مالتي توم أمنويح تومكرو قالسي صنيحم زبلكايمون الله مالتيم سلازي اتي كم تعمتوي قدم كبل زغلصكو اتي اقاوما نايتي سلفي من اسي حيللو كومون اب قالسي زصنحي اكلاتون الله مالتي لعل كله خا اتي مثل ناي كله زيغا ناي ممرح عقمتات كساب زلو تمكرو كساب زلو نصبق دليت بهغي كون مغبار كساب زلو مالتي ناي ادمن صوتان افالالاي بزيبلو إلناون اقمتنا سلازلنا ازون حدا كاوي مالتي سازي اتي قدتات الله نايت من سي قدون اي ترسعن ناي دق انستيو قدون اي ترسعن دق انستيو اب اوالات فصام شماغللوا اب بايتولوا ناي بيت صحفت حقاقست خوينانون ناي نفس وقف بيت صحفتات ناي تفصام شماغله كم امخرتن وغناتات كوين فللي يبلون اتي ناي اسمات زي كوينو سلازي بخمزي اغبابيتي تسريعون دزلو مالتي لعلو كله كمان اتي غباء زمرصو اتي غباء وساني سلازخونه نايتي غباء مرጫ مسل ناي ممراصون ناي كتمرصن كمرصون مسل سلازفقدون بذا اغباب زي اتي بروتوكول تتحيزو مالتي لعلو كله كن كله انصار ملكاو سرعه هجدف
ዝቃለስ ወላውን ምርኩስ ሒዙ መጪው ኣና ሓይልን ዓቕምን ኣለና ንዝብሉን ቦታ ግደን ክንገድፈሉ ንህና ሓላፍነት ናይ ኩሉ ኤርትራዊ ሓላፍነት ማለት እዩ ስለዚ ነቲ ንሕና ክንደልዮን እንደሊ ዕላማታት ብዕድመን ብፆታን እንተ ዘይፈለናዮ ኣገዳስነት ኣለዎ ማለት እዩ ልክዕ እቲ በኺሩ ፀንሐ ናይ ደቂ ኣንስትዮ ኣብ ደንበ ተቃውሞ ክሕይል ከም ዘሎ ምትብባዕ ውን ማዕረ ማዕሪኡ ክንሪኦ ዘለና ጉዳይ ግን ኣብ ውድብ ሓድነትን ዲሞክራሲያዊ ቃልሲ እዚ ዝተመዓራረ ኮይኑ ይስምዓኒ ማለት እዩ ከምኡ ከዓ እቲ ሚዛን ኣብ ቀፃሊ ከዓ ነቶም ዘይተሳተፉ ኣብ ዝቃልሲ ዘለው መንእስያት እውን ክንጥርንፍ ኣብ ፃዕሪ ንርከብ ኣለና እዚ ከዓኒ ከምኡ ሓደ ወለዶ ከም ሓፂን ተተኺሉ ዝነብር የለን ማለት እዩ ወይ ከም ሓደ ዓንዲ ተተኺሉ ዝነብር የለን ማለት እዩ ትወለዶ ክትቆ ባህርያዊ ማለት እዩ እዚ ሓይሊ እዚ ከዓኒ ክሳብ አንጻር ምልካው ስርዓተ ግደፍ ከድምዕ ክሰርሕ ዝበለ ከዓኒ እሞ ብኣካል ዝተሳተፉ ከዓ ማለት እዩ ብሓቂ በቲ ሓደ ወገን መሰሉ ካልኣይ ዕላማ ናይቲ ውድብ ሓድነት ንዲሞክራሲ ለውጢ ሳልሳይ ከዓኒ ከም ዝብሎ ዘለካ ብኦም ጥራሕ ክምራሕ ከም ዘይብሉ ከዓ ኣገዳስነት ናይቲ ክስዕብ ዘለዎ መንእሰይ ነፃ ወለዶውን ኣብቲ መሪሕነት ተሰኺዑ ክዓብን ክምሃርን ከም ዘለዎ ከዓ ትርኢኻ ማለት እዩ ስለዚ እቲ ሕቶኻ ናይ ብሓቂ ኣገዳስነት ነይሮ ማለት እዩ ግን ኩውንነትና ነዚዩ ተመክሮን ዝነበረን ዝመፅን ተኣሳሲሩ ክኸይድ ስለ ዘለዎ ካልኣይ ነገር እውን ናይ ቃልሲ ንያት ድሌትን ስለ ዘሎ ማለት እዩ ካልኣይ ከዓ እቲ ውሳኔ ናይቲ ጉባኤ ከዓ ልዕሊ ኩሉ ናይ ምምራፅን ናይ ክምረፅን ክመርፅን ከውን ዕድል ስለ ዝሃበ ከዓ እዚ ኣገባብዙን ግደ ነይርዎ ክብል ይኽእል ማለት እዩ ክቕፅላ መንእስያት ክሳተፍ ኣለዎ እዚ ንካትዓሉ ሕቶ ኣይኮነን ማለት እዩ ደቂ ኣንስትዮ ክሳተፍ ኣለዋ ንካትዓሉ ሕቶ ኣይኮነን ማለት እዩ ግደ ደቂ ኣንስትዮ ከዓኒ ኣብዚ እጃመን መፅአን ክሳተፋ ከዓ በዛ ኣጋጣሚ እዚ መንእስያት መፅአን ክሳተፉ ከዓ በዛ ኣጋጣሚ እዚ ክንዕድም ይፈቱ ማለት እዩ ካልእ እቲ ዕላማ ውድብ ሓድነትን ዲሞክራሲ ለውጢ ኣብዚ እዋን እዚ ንጡፍ ምንቅስቃሳት ድዩ ዘካይድ ዘሎ ንዝብል ሕቶይ ማለት እዩ ንሕና ንጡፍ ምንቅስቃሳት ኢና ነካይድ ዘለና ካብቲ ጉባኤ ንፅብሒቱ ከይተረፈ ንዝተፈላለየ ፖለቲካዊ ሓይልታት ሲቪካዊ ማሕበራት ኣብ ምትእስሳርን ንሕና እውን እቲ ህላውነትና ንምግላፅ ካብ ፌስቡክ ትዊተር ዋላ ዌብሳይት ይኹን ብቲቪ ሰነድ ሓሊፍና ብኣካል ንዛመዶምን ንራኸቡን ኣለዉ ማለት እዮም ኣብ ሚነሶታ ዝካየድ ዘሎ ናይ ኤሪትራውያን ዋዕላ ነዚኦም ፖለቲካውን ሓይልታት ንምእካብ ንምዕራቕ ዝካየድ ኣባላት ኣለውና ማለት እዩ ኣብዚ ናይ ስመር ፓልቶክ ዝተካየደ ናይ ገለ ሓይልታት ፖለቲካ ኤርትራ ዝተሳተፎ ኣብኡ ንሰድድ ከምኡውን ስሌማን ኣብዚ መፂኡ ነይረ ኣብ ኤሬና እውን ኣቦ እምበር ፈፃሚ ሽማግለ ኣቶ ተስፋ ሚካኤል ዮሃንስ ከምኡውን ስሌማን ኣደም ሕሴን ዝተሳተፈውን ህዝቢ መግለፂ ስለዚ እዚ ከም ሓደ ንጡፍ ምንቅስቃስ ከምኡውን ኣብቲ ህዝባዊ ናዕቢ ንዝካየድ ስራሕት እውን ብዝተፈላለየ ኣብ ኣሜሪካ ይኹን ኣብ ዓባይ ብሪጣንያ ኣብ ጀርመን ይኹን ኣብ ሽወደን ከማን በቲ ዓቕምና ዘፍቅዶ በቲ ንሕና ክንገብሮ ንኽእል እውን ንዋሳእ ኣለና ማለት እዩ ስለዚ ኣብቲ ህዝባዊ ባይታን ፖለቲካዊ ባይታን ንነጥፍ ኣለና ንሕና በዚ ናይ ውድብ ሓድነትን ዲሞክራሲያዊ ለውጢ ዝተገብረ ሓድነት ዕጉባት ኣይኮናን ካልኦት ፖለቲካዊ ሓይልታት ኣብዚ ክሳተፉን ምሳና መፅኦም ክሰርሑ ንሕና ምስኦም ኮይና ክንሰርሕ እውን እቲ ፀውዒትና ቀፃሊ ዘሎ ናይ ዝፅውዑና ሓይልታት እውን ሰሚዕና ምስኦም ኮፍ ኢልና ክንዛተ ኣብ ዝለዓለ ናይ ጥምጥም ባይታ ኣብ ፖለቲካውን ዲፕሎማስያውን መዳያውቲ እውን ንዓለም ክንዕግበሉ ንኽእል ዝብል ባይታ ኣሎ ኣብዚ ደንበ ተቃውሞ ኣሎ ኣብዚ ዲያስፖራ ኢልና ስለንኣምን እውን ናብኡ ገፅና ነካይድ ኣለና በዚ መሰረት ከዓኒ ናይ ስነዳ ናይ ፖለቲካዊ መፅናዕቲ ናይ ዲፕሎማስያዊ መፅናዕቲ ሽማግለታት ድሮ ኣቂሙ እውን
ينقسقس الله مالتي سلازي نتتمكرو نا إريترا نمترناف زكايد زلو بحق عبي ماشين ناي ودب حدنة ديمقراسي لوط يقبل يقل مالتي اب كلتا سمون زي ملء ويب سايت اقيمو مالتي مسزبو زراخبلو قليل ነገር አይኮነን ولا ሓደ ሞዴል አምጪም ዌብ ሳይት ከም ዝኽተክል ተውልኸውን ነትናትካ ድሌትን ባህገን ዝመልእ ዌብ ሳይት ክኾን ስለዘሎ እዚ ጻዕሪ ተኻይድሉ እቲ ናይ ክፍሊ ዜና ዝሰርሑ ኣባላት ክፍሊ ዜና ዝገብርዎ ዘሎ ጻዕርታት ብደገፍ ናይ ወጻኢ ቤት ጽሕፈት ናይ ኣቦምበር ኮሙን ኣፈ ባይቶ ካልኦትዮም ኣብ ዝተፈላለዩ ናይ ፈጻሚ ሽማግለ ቤት ጽሕፈት ዘሎ ዝገብርዎ ወፈራ ዓቢ ድሙቕን ዌብሳይት ነባር ዌብሳይት ዳእምበር ቅድሚ ክልተ ሰሙን ዝነበረ ዌብሳይት ከም ዘይመስል ማለት እዩ ስለዚ ኣብ ፖለቲካዊ ይኹን ኣብ ናይ ኤሪትራዊ ሓይሊ ህዝቢ ኤሪትራ ንምጥርናፍ ኣብ ዝካየድ ዘሎ ጎስጓስ ኣዝዩ ካብቲ ዕድሜኡ ንላዕሊ ምንቅስቃሳት የካይድ ኣሎ ተስፋ ገብርካ ኣብ ዝቀረባ ግዜ እቲ ነገር ክውን ኮይኑ ባዕንኹም ክትሪእዎን ብዝንኹም ክትሰምዑን ከዓ ተስፋ ይገብር ስለዚ ትንሕና ዕግበት የብልናን ናይዚ ሰለስተ ምንቅስቃሳት ጥራሕ ኮይኑ ክተርፍ ማለት እዩ ልዕሊኡ ክንከይድ ልዕሊኡ ክንሰርሕ ድሌትና ማለት እዩ ስለዚ ሆሚብ ዘቕረብካዮ ሕቶ ኣገዳሲ እዩ ስለዚ መሰል ነባራት ተጋደልቲ ክሕሎ ግን ኣይትረሳዓያኻ مسوخ من أسياتن دك أنستين كخدخا دليتنا بهدنانيو ودي الله يغني عليه. أوكي هل أي تحطوا نيرا مثلني تما غلط فصام الشمال بس بعد من يوم وكان دايم الحديث الثاني معك أني من الأسكال حق إيه أوكي أبالات فصام شماغل تغيسني رنجي عنتوي أوكي أبومبر فصام شماغل تسوان كي يوحنس نايوصا غداي بيت صحفت سليمان آدم حسين مالتي ناي ገንዘባው ጉዳያት ዓለም ዮሐንስ ናይ ሕብረተሰብ ጉዳያት ሳባ ፍሳሐየ ናይ ስርዓትን ጎስጋስን መንእሰይ ጊላዋይ ስዒድ ናይ ዜና ቤት ጽሕፈት አንቶኒ ተስፋይ ዋና ጸሐፊ ክብሮም ግሬነት ኢልና ሸውዓተ ማለት እዩ እዚኦም አባላት ፈጻሚ ሽማግሌና ማለት እዩ ስለዚ እቲ አንቶይ ጠቅስካ ነርካ ናይ ፖለቲካው ቤት ጽሕፈት ኣብቲ ናይ ስርዒትን ናይ ጎስጎሳን ቤት ጽሕፈት ስርዒት ኣብ ኦሎ ማለት እዩ ገለ ከፋሉን ኣብ ናይ ዜና ኣሎ በተሓደሸና ኩን ኣብቲ ማሕበራዊ ጉዳያት ናብ ህዝቢ ዝጥርንፎ ሰባ ፍሳየ እትመርሖ ማለት እዮም እዚኦም ሸውዓተ አባላት ፈጻሚ ሽማግሌ ኣለና ማለት እዩ ኣፈ ባይቶ አቶ ሐመድ ድራሪለ ቅድም ክብል ጠቂሰ ነረ ማለት እዩ ነፍሶ ከቤት ጽሕፈት ተሓጋገስትን ኣማኸርትን ኣሎ ማለት እዩ እዚኣቶም ከማን ከም ማእከላይ ባይቶ ዝተመርጹ አባላት እዮም ስለዚ አንቶይ ኣብቲ ቅርጽ ናይቲ ውድብ ዝብል ገሊጽ ነረ ኢለ ሸለሊላሞ ሓድነትና ንዘዘኻኸርክኒ የመስግነኪ ወዲ ኣለኹ يغني كورحو عجيب كادي خاهم يبتحطو خلق يجي زخل الكتب لنا غيتو ومي بكافتهم زحيلو ناكل اوكي ثانك يو ايانا تخلو محرن دحر على خاخنك ناب حط خاخد كيد بخبر قدمك ايانا تخلو محرن اوكي حراي حدنتنا